أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب أكل الجراد. بۇ چېكەتكىلەرنىڭكى يېيىشنىڭكى ھۆكمىنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. جاراد. جارادۇن دېگەن، جارادەتۇن دېگەن مۇشۇ مۇپرەتنىڭكى جەمئىسى جارادۇن بولىدۇ. بۇنىڭدا جارادۇن، جارادەتۇن دېگەن ۋاقتىمىزدا مەيلى چىشى بولسۇن، مەيلى ئەركىكى بولسۇن، ھەر ئىككىلىسىنى مۇشۇ جارادەتۇن، جارادۇن دەيدىكەن. بۇ بىر چېكەتكە دېگەن گەپ ئەمدى بۇ. ئەمدى بۇ چېكەتكىنىڭكى تۈرى ناھايىتى جىق ئەمدى. ئاساسەن، بۇ تۈرنىڭكى نېمىسى ئىككى خىل بولىدىكەن. بىرسى ئاسماندا ئۇچۇپ، مۇشۇنداق ماڭىدىغان. ئەمدى يەنە بىرسى قالدىكى ئۆزى بۇ ھېلىقى ئەسلىدە بۇ قۇرۇقتا مېڭىپ، بۇ مۇشۇنداق زىرائەت بىر نەرسىلەرنى يەيدىغان مۇشۇنداق ھالىتى بولىدىكەن. ئانداق بولغاندىكىن مۇشۇ چېكەتكىلەرنىڭكى ئۆزىنى مانا يېسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇ ھالالمۇ، ھاراممۇ؟ ئەمما يېمەي ئادەتلەنگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەبىئىتى كۆتەرمىگەن بولسا، ئۆزىنىڭ ئىشى. ئەمما بۇ شەرئىي تەرەپتىن بۇنى يېسە نېمە ھالال. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق چېكەتكىنى چۇ يېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بارتى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا گەپ قىلمىغان. گەپ قىلمىغان بولغاندىكىن، بۇنى نېمە قىلسا بولىدىكەن، يېسىچۇ بولىدىكەن. ئەمدى يېگەن ۋاقتى ئۆزىدە بۇنى بوغۇزلاش كېرەكمۇ ياكى بولمايدۇ ئاشۇنداق يېيىش كېرەكمۇ دېگەن ۋاقتى ئۆزىدە، بۇنىڭكى ئوتتۇرىسىدا يەنە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ باركەن. بەزىلەر ياق، ئۇنى ئۆلتۈرمىسەكچۇ بولمايدۇ، بوغۇزلىمىساق دەيدىكەن. بوغۇزلارنىڭ ئۆزى شۇ بوينىنى كېسىپ، يەنى يۇلۇپ، مۇشۇنداق قىلغانلارنىڭ ئۆزى، ئۆلتۈرگەننىڭ ئۆزى، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مېنى بوغۇزلىغانلىق بولىدۇ دەيدىكەن. يەنە بەزىلەر ياق، بۇنى بوغۇزلىمىساقمۇ بولىدۇ، ئاشۇنداقچۇ يېسەكچۇ بولىدۇ دەپ، مۇنداق نېمە قىلىدىكەن، ئۇنى ئاشۇنداقچۇ قارايدىكەن. ئەمدى ھازىر دېگەندەك، بۇ چېكەتكىنىڭكى ئىككى خىل بولۇپ، بىرسى ئۇچىدىغان، يەنە بىرسى سەكرەيدىغان، مۇشۇنداق ھالەتتە بولىدىكەن. ئەمدى بۇ چېكەتكىنىڭكى ئەمدى بۇنداق بىر ھالال بولۇشىنىڭ ئۆزى، چۈنكى ھارام قىلىنغان ھايۋانلارنىڭكى ھەممىسى ئىچىدىكى قان بولغاندىكىن، قاننى چىقىرىۋېتىش. چۈنكى قۇرئانى كەرىمدە بۇ ھارام، مەسبۇھ بولغان ھاراق، قاننىڭ ئۆزىنى، حُرِّمَتْ عَلَيْكُمُ الْمَيْتَةُ وَالدَّمُ دېگەندىكىن، سىلەرگە مۇشۇ قاننى ھارام قىلىندى دېگەندىكىن، شۇ قاننى يەيدىغان ھايۋاننىڭكى ئىچىدىكى قاننى چىقىرىۋېتىش. بۇ چىقىرىشنىڭكى ئۇسۇلى ھەر خىل بولىدۇ ئەنە. بىز مۇسۇلمانلارنىڭكى ئادىتىدە بىسمىللاھى ئاللاھۇ ئەكبەر دەپ، مانا بوغۇزلايدىغان جاينىڭكى ئۆزى كېكىدەك، ھايۋاننىڭكى كېكىدەك بولىدۇ. ئۇ بوغۇزلايدىغان پىچاقنىڭ ئۆزى ناھايىتى ئىتتىك بولىدۇ. ئۇنى قىيناپ نېمە قىلىشقا چۇ بولمايدۇ. شۇ قىلىش ئارقىلىق ئاندىكى شۇ بەدەندىكى قاننىڭ ھەممىنى نېمە قىلىش، ئۇ يەردە چىقىرىش. چىقارغاندىن كېيىن ئاندىكى قېلىپ قالغان نەرسە خالىس گۆشچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن چېكەتكىنىڭكى ئۆزىدە بۇنداق بىر قانچۇ يوقكەن. قان يوق دەيدۇ ئەمدى. قان يوق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭ نېمە دۇرۇس. شۇنىڭدەك بېلىق دېگەنلىك نەرسىنىڭ ئۆزىدىمۇ بۇنىڭدا نېمە يوق، ئۇنىڭدا شۇ قانچۇ يوق. ئەمدى يەنە بىرسىگە مۇشۇنداق بىر ھايۋانلارنىڭكى، ئۇچارلىقلارنىڭكى، مەسىلەن، قۇدۇققا يا بىر نەرسە چۈشۈپ كەتكەن بولسا، قانغا ئائىت بولغان بولسا، ئۇنىڭكى ھۆكمى باشقا. قانغا ئائىت بولمىغان بولسا، ئۇ چاغدا قان يوق، مۇنداق بىر ئۇچارلىق يا ھاشاراتلار بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ سۇنى نېمە قىلمايدۇ؟ پاسكىنا قىلمايدۇ. چۈنكى ئۇنىڭدا قان يوق دەيدىغان مۇشۇنداق نېمە بار، ئۇنىڭدا ھۆكۈمچۇ بار ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ گەپكە ئاساسەن چېكەتكىنىڭ ئۆزى بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدە ئۇنچىۋالا يەنە جىق بولمىسىمۇ، بەزى رايونلارنىڭ ئۆزىدە ئىسسىق بەلباغ، مۇنداق بىر رايونلارنىڭ ئىچىدە ناھايىتى جىق ئىكەن ھەم چوڭ ئىكەن. ئەمدى بىزنىڭ رايونىمىزدا بۇنى يەيدىغان ياكى بۇنداق بىر ئادەتچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ بىر ئىشنى، بۇ چېكەتكىنى يەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى سەل بىر خىل غەلىتىدەكچۇ نېمە قىلىدۇ، تۇيۇلىدۇ. بىز ئادەت بولمىغاندىكىن. قانداقكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى ياشايدىغان يېرىنىڭ ئۆزىدە كەلە دېگەن نەرسە يوق ئىكەن. يوق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى قوۋمۇمنىڭكى ياشاۋاتقان يېرىدە يوق. مەن ئۇنى يەپ كۆرمىگەن. ئۇنداق بولغاندىكىن مېنىڭ تەبىئىتىم بۇنى ياقتۇرمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ يېمىگەن. ئەمما باشقا ساھابىلەر، باشقا ئادەم بولغان بولسا ئۇنىچۇ يېگەن. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ رايونلىرىمىزنىڭ ئۆزىدە ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بۇنداق بىر نەرسە يەيدىغان، بۇنداق بىر ئادەت بولمىغاندىكىن بىز ئۇنى يېمىدۇق. ھە، مەيلى ئۆزىڭىزنىڭ ئىشى. ئەمما مۇشۇنداق يەيدىغان بىر ئىش بولۇپ كەپتۇ. ھە، ئۇ چاغدا يېسىچۇ ھارامچۇ ئەمەس. مانا مۇشۇ ئۈستىدىكى شۇ گەپ ئەمدى. دېدى ئەبى يەئفۇر. ئاڭلىدىم مەن ئىبنى ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى بۇ ئابدۇللا ئىبنى ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن غازات قىلدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن يەتتە ياكى ئالتە قېتىم بىرلىكتە مەن غازاتچۇ قىلدىم، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئالتە قېتىم ياكى يەتتە قېتىم بىرلىكتە قىپتۇ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 21 قاتا يا 28 قاتا مۇشۇنداق ئۆزى بىۋاسىتە مۇشۇنداق ئۇرۇشقا، يەنى غازاتقا چىقىپ قىلغان. ئۇنىڭدىن باشقا رىۋايەتكە ئاساسەن، بىرەر يۈزگە يېقىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئۇششاق كىچىك، ئۇششاق چوڭ دېگەنلىدەك مۇشۇ نېمە بوپتىكەن، ئۇرۇشچۇ بوپتىكەن. بېرىتتۇق بىز، يەيتتۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە چېكەتكىنىچۇ، چېكەتكىلەرنىچۇ يەيتتۇق. ئەمدى بۇ يەردە ئەمدى كنا نأكل معه الجراد دېگەن ئىبارەتتە بېرىتتۇق بىز، يەيتتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە چېكەتكىنىچۇ يەيتتۇق. بۇنىڭ ئىككى خىل مەنە چىقىدۇ. بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ چېكەتكىنىچۇ بىز بىلەن نېمە قىلدى؟ بىرگە يەيتتى دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. بۇنىڭغا ئاساسەن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ يەپتىكەن دېگەن نېمە بار؟ گەپچۇ بار. بۇ گەپ چىقىدۇ. ئەمدى بۇ گەپنىڭكى چىقىشىنىڭ ئۆزى بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باشقا بىر ھەدىسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۇنى مەن نېمە قىلمايمەن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ بىللە يېگەن دېگەن مۇنداق بىر نېمە بار، رىۋايەتچۇ بار. شۇ رىۋايەتكە ئاساسەن بىرلىكتە يېدى دېگەن مەنە چىقىدۇ. ئەمدى يەنە بىرسىگە، بىز بېرىتتۇق، يەيتتۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن، يەنى چېكەتكىلەرنى يەيتتۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن يېيىشنىڭكى ئۆزى يەيدىغان ۋاقتىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە يەيتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە يەيتتۇق، يەيتتۇق، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام يەمدۇ، يېمەمدۇ. بۇنى ئۇ گەپتە چىقمايدۇ. بۇنىڭغا قارىتا يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن بۇنى يېمەيمەن، بۇنى ھاراممۇ دېمەيمەن، ھالالمۇ دېمەيمەن دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن بۇ مەزمۇننىڭ ئۈچى شۇنداقچۇ بىلدۈرىدۇ. بۇچۇ بىلدۈرىدۇ. دېدى سۇپيان ۋە ئەبۇ ئاۋانە ئىسرائىل ئەبى يەئفۇردىن رىۋايەت قىلىپ، ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. بۇنىڭغا ئاساسەن يەتتە قېتىم غازات قىلغانتىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمما كېيىنكى رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ يەردە كەسكىن يەتتە قېتىم قىلغان دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچە چىقىدۇ. ئۇنداق كېيىن ئالدىنقى رىۋايەتنىڭ ئۆزىدە ياكى ئالتە قېتىم ياكى يەتتە قېتىم دېگەندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە يا ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفانىڭكى ئۆزىنىڭكى شەك قىلغانلىقى بۇ يەردە نېمە ئۇ ئېنىق. ئۇنداق كېيىن بۇ يەردىكى ئۆزىدە بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشتاق، جىق رىۋايەت مۇشتاق بولىدۇ. ئەۋ دېگەن رىۋايەت بار. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ھېچقانداق ۋاقىتتا ئۆزىدە بۇ يەردە مۇشكىل، يەنى بۇ ئالتە دەيدۇ، يەتتە دەيدۇ، قايسى راستسۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇ ئۇنداق بىر قاملاشمىغان ئۇ گەپچۇ چىقمايدۇ. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە يەتتە قېتىم ياكى سەككىز قېتىم مۇشۇنداق مەن جىھاد قىلغان، ئۇرۇش قىلغان دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ بۇ دەيدۇ. بۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇۋاپىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئىبنى ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەتتە قېتىم مەن غازات قىلدىم دېگەنلىكنىڭ ئۆزى بىر قېتىم نېمە ئۇ سەل بىر قەدەر شۇ ئېنىق. بۇ بىر قەدەر مەشھۇر. بابۇ ئانىيەتىل مەجۇسى ۋەل مەيتەتى. بۇ مەجۇسلارنىڭكى قاچىسىنىڭكى مانا ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ۋە شۇنىڭدەك ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئەھلى نېمە؟ مەجۇس. زادى مەجۇسلارنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان، ئىشلەتكەن قاچىنىڭكى ئۆزىنى ئىشلەتمەسلىكچۇ كېرەك. لېكىن بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە مانا بابۇ ئانىيەتىل مەجۇس، مانا ئەھلى كىتاب ۋە مەجۇس دەپ باركەن. ئۇنداق بولغاندىكىن ئەھلى كىتابنىڭكى ئۇ ئىش، ۋە مۇشۇنداق ئىشلەتكەن قاچىسىنى بىز ئىشلەتسەك بولامدۇ؟ ئۇنىڭدىن باشقا مەجۇس بولغان كىشىلەرنىڭكى قاچىسىنىڭكى ئۆزىنى ئىشلەتسەكچۇ بولامدۇ، بولمامدۇ؟ دېگەن نېمە بار؟ گەپچۇ بار. ياكى بولمايدۇ. بۇ يەردە مەجۇس دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئېنىق زادى ھارام ئىكەنلىكىنىڭكى ئۆزىدە شەك يوق. لېكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ كۆز قارىشىچە، مەجۇس دېگەن بۇ مىللەتنىڭكى ئۆزى، بۇ دىنغا ئېتىقاد قىلغان كىشىلەرنىڭكى ئۆزى، بۇ مەجۇس كىشىلەرنىڭكى ئۆزى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە ئەھلى كىتابنىڭكى قاتارىدا دەپ مۇشۇنداق مانا كۆز قارىغان بولۇشى مۇمكىن. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئەھلى كىتاب دەيدىغان يەرنىڭ ئۆزىدە مانا نېمە دېگەن؟ مەجۇس دەپ بۇ گەپنىچۇ مۇشۇنداقچۇ دېگەن. بولمىسا بۇ ھەدىستىكى كۆپىنچىسى مانا ئەھلى كىتاب ھەققىدە كېلىدۇ. تۆۋەندە ئەھلى كىتاب، بىز ئەھلى كىتاب بىلەن مۇشۇنداق خۇشنۇت ياشايمىز يا رەسۇلۇللا دېگەن نېمە بار؟ ھەدىسلەرچۇ بار. ئاساسەن مۇشۇ. ئەمدى مەجۇس دېگەن كىم؟ مەجۇس دېگەن مۇشۇ ئىرانلىقلارنىڭكى بۇرۇن مۇشۇ ئوتقا نېمە قىلىدىغان، ئىبادەت قىلىدىغان شۇ خەلقلەرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى مەجۇس دەيدۇ. يەنى مۇشۇ ئوتنىڭكى ئۆزى بىزنىڭكى ئىلاھىمىزدۇر، بىزنىڭكى خۇدايىمىزدۇر. ھەممە نەرسىنى شۇ بار قىلغان، ھەممە نەرسىنى شۇ يوق قىلىدۇ. ئەڭ ئالىي، مانا ئەڭ مۇقەددەس نەرسىچۇ شۇ دەپ ئۇنىڭغا چوقۇنىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەجۇس دىنى دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى بۇ مەجۇسلارنىڭكى دىنىي ئېتىقادىدا بۇ ئىلاھنىڭكى ئۆزى ئىككى. بىرسى يامانلىق بىزنىڭ ئىلاھىمىزدىن، نېمە، نېمىدىن؟ شەيتاندىن، ياخشىلىق بولسا بىزنىڭكى ئىلاھىمىزدىن كېلىدۇ دەپ ئېتىقاد قىلىدۇ. بۇ ئېتىقادقا ئاساسەن بۇنىڭكى ئېتىقادى نېمە؟ ئۇ مۇشۇ ئىككى خىل. ئاندىن كېيىن بۇنىڭكى ئېتىقادىدا ھالال ھارام دەيدىغان نەرسە ئاساسچۇ يوق. شۇڭا بۇ دىنغا ئېتىقاد قىلىۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزى، قارىلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قىزىنى، ھەتتاكى قىزىنى ئالىدىغان ئاچا-سىڭلىسىنى، شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئاپىسىنىمۇ ئالىدىغان، ئاپىسىنىڭكى ئۆزى ئوغلىغا تېگىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. مانا مۇشۇنداق ئىش بولۇش ئارقىلىق مۇشۇ ساسانىيلار سۇلالىسى ۋە ئۇنىڭ ئالدىدىكى بۇتقا ئىبادەت، نېمە، ئوتقا ئىبادەت قىلغاندىن كېيىن پادىشاھنىڭكى ئوتتۇرىسىدا ئاشۇنداق بىر سىڭلىسىنى ئالىمەن دەپ، سىڭلى ئۆزىنىڭكى ياكى ئۆزىنىڭ قىزىنى ئالىمەن دەپ يا ئاپىسىنى ئالىمەن دەپ ئوتتۇرىدا بىر-بىرسىنى ئۆلتۈرۈش ئەھۋالى يۈزىچۇ بەرگەن. بۇ تارىختا مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنى يېزىلىدۇ. يېزىلغاندىن كېيىن بۇلارنىڭكى نېمىسىدە، بەزىلەرنىڭ نېمىسىدە بىر پەيغەمبەر كەلدىگەنتى. بۇلار ئەسلى پەيغەمبەر كەلگەن دىننىڭكى ئۆزىدە بۇ شۈبھە قالماي، بۇنى ئۆزگەرتىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ئۆزگىرىپ كەتكەن دەپ، بۇنداق بىر چۈشەنچە بولغاندىن كېيىن، شۇڭا ئىمام بۇخارىيدەك كىشىلەرنىڭكى ئېتىقادىدا بۇ مەجۇس خەلقىنىڭكى ئۆزىمۇ، مەجۇسلارنىڭكى ئۆزىمۇ بۇ ئەھلى كىتابنىڭكى قاتارىدا ھېسابلىنىدۇ دەپ، مۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىغان ئىشچۇ باركەن. ئەمدى مەيتەت. مەيتەتۇن دېگەن گەپ ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالغان. ئۇنىڭغا ھېچقانداق بىس ياكى پىچاق ياكى بولمايدۇ، بىر نەرسە قىلىنماي، ئاشۇنداق قىلىپ قالغان، ئاشۇنداق ھايۋاننىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مەيتەت شۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەيتەتنىڭكى مانا ھۆكمى نېمە؟ بۇنى قانداق قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى مەيتەت، يەنى ئۆزى ئۆلۈپ قالغان زادى ھايۋاننىڭكى مەيلى ئۇ يېيىلىدىغان بولسۇن، يېيىلمەيدىغان بولسۇن، يېيىلمەيدىغانلىقى ھارام ئىكەن، زادى ئۇنى بوغۇزلىساق ھارام بولمايدۇ، ھارام. ئەمما يېيىلىدىغان ھايۋاننىڭكى ئۆزىنىڭكى ئۆزلۈكىدىن ئۆلۈپ كەپتۇ. مانا ئۆلۈپ قالغان بولسا، بۇنداق بىر ھايۋاننىڭكى ئۆزىنى مەيلى كالا، مەيلى قوي، مەيلى ئۇ تۆگە بولسۇن ياكى ئۆچكە بولسۇن، مەيلى ھەر قانداق بىر ئۇچارلىق مۇشۇنداق ھايۋانلار بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى، مانا، ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالغان بولسا، بۇنى يېيىشكە ھازىرغىچە بولمايدۇ. ئەمدى بۇنى بولمايدۇ-يۇ، لېكىن ئۇنىڭكى تېرىسىنى ئىشلىتىشكە شۇ بولىدۇ. چۈنكى بۇنىڭكى تېرىسىنىڭكى ئۆزىنى، مانا، نېمە قىلىۋاتقاندىن كېيىن، ئۇنى تېرىسىنى سويۇپ ئېلىپ، گۆشىنى تاشلىۋاتقاندىن كېيىن ياكى ھايۋانغا باشقا بىر نەرسە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ تېرىسىنىڭكى ئۆزىنى ئاشلاش ئارقىلىق ئۇ نېمە كېلىدۇ؟ پاكىزلىققا ئايلىنىدۇ. ئاشلاش دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ھازىرقىدەك شودا ياكى باشقا نېمە ئەمەس. يەنى ئاشلاشنىڭكى ئەڭ تۆۋىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۆپىگە توپا تاشلاپ، ئۇنىڭدىكى قۇياشنىڭكى نۇرىغا تىكلەپ تۇرۇپ، مۇشۇنداق قۇرۇتقاننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى مانا ئاشلاش دەيدۇ. مانا مۇشۇنداق ھايۋانلارنىڭكى مانا تېرىسىنىڭ ئۆزىنى ئاشلاش قىلىش، ئاشلاش ئارقىلىق ئۇنى بۇنى پاكىز قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ساتامدۇ، ئۆزى بىر نەرسە كىيەمدۇ، ياكى بولماي جايناماز قىلامدۇ، ياكى ئولتۇرىدىغان بىر نەرسە قىلامدۇ؟ بۇ نېمە ئۇ؟ ھالال. بۇ نېمە؟ پاكىز. ئۇنىڭ ئۈستىدە ناماز ئوقۇساقمۇ بولىدىغان گەپ ئەمدى. دېدى ئەبۇ ئىدرىس خەۋلانى. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ سەلەبەتۇل خۇشنى. دېدى بۇ ئەبۇ سەلەبە. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. كېلىپ دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن بىز ئەھلى كىتابنىڭ كىشىلىرى بىلەن بىللە، يەنى ئەھلى كىتاب ياشايدىغان زېمىندا بىز. ئەھلى كىتاب بىز بىلەن بىللە نېمە قىلىدۇ؟ ئۇلار ياشايدۇ. بىز شۇ زېمىندىچۇ بىللە. بىز يەيمىزمۇ بىز؟ مانا ئۇ بىز يەيمىزمۇ بىز؟ ئۇلارنىڭكى قاچىلىرىدا. يەنى ئۇلار ئىشلەتكەن مۇشۇ يېمەك، ئىچمەك، يەيدىغان قاچا-قۇچىلىرىنىڭ ئۆزىدە ئانىيەتۇن دېگەن ئىنا، ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭكى ئىشلەتكەن قاچىلىرىنىڭكى ئۆزىدە بىز يېمەك يېسەك بولامدۇ؟ يەيمىزمۇ؟ دەپتۇ. بىر سوئال، بۇ بىر. ئىككىنچىسى، بىز ئوۋلايدىغان، ئوۋ ئوۋلايدىغان زېمىندا بىز. يەنى بىزنىڭكى ياشاۋاتقان يېرىمىزدىكى ھەممىسى ئىنسانلار ئۆزىنىڭكى تۇرمۇشىنى ئوۋ ھايۋانلىرىنى ئوۋلاش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قامدايدۇ. قامدىغاندىن كېيىن بىز نېمە ئۇ؟ مۇشۇ زېمىندا ياشايمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بىز، يەنى مەن دەيدۇ. ئوۋلايمەن مېنىڭكى ئوق-يارىم بىلەن. ۋە يەنە ئوۋلايمەن مېنىڭكى ئۆگىتىلگەن ئىشتىم بىلەن. يەنى ئوق-يارنى ئېتىش ئارقىلىق مەن ئۇ نېمىگە، ئوۋلىنىدىغان ھايۋانغا مۇشۇنداق تۇتۇش ئارقىلىق ئۇنىڭكى گۆشىنى ئۆيگە ئەكىرىپ مۇشۇنداق يەپ قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى، ئۈچىنچىسى، مەن ئۆگىتىلگەن بىر ئىشتىم بار، ئوۋغا. ئوۋ تۇتۇشقا ئۆگىتىلگەن، ئادەتلەندۈرگەن بىر ئىشتى بار. مانا مۇشۇنى قويۇپ بېرىش ئارقىلىق مۇنداق نېمە قىلىمەن، ئوۋ ئوۋلايمەن. ۋە يەنە مېنىڭكى ئىشتىم بىلەنكى ئۇ ئۆگىتىلگۈچى ئەمەس. ئۆگىتىلمىگەن بىر ئىشتى بار، ئۆگەتمىگەن يەنە بىر ئىشتى بار. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر ئىككىلىسى مەن ئوۋ ئوۋلايمەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى قانداق قىلىمىز؟ يا رەسۇلۇللا، دەپ، مانا بۇ يەردە بۇ ھېلىقى ئەبۇ سەلەبەتۇل خەشنى دېگەن ئادەم ئۆزى، خۇشنى دېگەن ئادەم ئۆزى مۇشۇنداق نېمە قىلغان؟ سورىغان. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئەمما سەن ئەھلى كىتابنىڭكى زېمىنىدۇرسەن. سەن ئەمدى جەزمەن سەن ئەھلى كىتابنىڭكى زېمىنىدۇرسەن دېگەن مۇشۇنداق نېمە گېپىڭ. يەنى بىز ئەھلى كىتاب بىلەن بىللە ياشايمىز. شۇ ئەھلى كىتابنىڭكى ئاشۇ بار يەردە بىزنىڭكى نېمىمىز بار. مانا بىزنىڭ يېرىمىز بار. بىز ھەممىمىز شۇ يەردە ياشاپ چوڭ بولغان. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گەپنى دېدىڭ. دېگەندىكىن سەن يېمەڭلار. بۇلارنىڭكى قاچىلىرىدا ئىشلەتكەن ئاشۇ قاچا-قۇچىلىرىنى ھەرگىز ئىشلىتىپ، سىلىما ئۇنىڭغا يېمەك ئۇسۇپ ياكى سۇ قوشۇپ، سۇ ئىچىپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. ئۇ نېمە ئۇ؟ ھالال. نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى بۇ ئەھلى كىتابنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئېتىقادى ئەھلى كىتاب بولغان بىلەن، ئۇنىڭكى ئەھكام مەسىلىنىڭكى ئۆزىدە نېمە قىلىۋاتقان، ئۇلار بۇنى ئۆزگەرتىۋاتقان. ئۆزگەرتىپ، يەنى ھاراقنىڭكى ئۆزىنى ھالال، توڭگۇزنىڭكى گۆشىنىڭكى ئۆزىنى نېمە قىلغان ئۇلار ھالال دەپچۇ ئېتىقاد چىققان. ئەسلى ئاللا تائالادىن چۈشكەن، مانا خىرىستىيان دىنىنىڭ ئۆزىدە بۇ ھاراقنىڭكى ھالال ئىكەنلىكى، نېمە ھارام ئىكەنلىكى، توڭگۇز گۆشىنىڭكى زادى ھارام ئىكەنلىكىچۇ بار. لېكىن بۇلار ئۆزگەرتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ھالال دېگەن مۇشۇنداق ئىشنى قىلىۋاتقان. مانا بۇ نەرسىلەرنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇ ھارام. ھارام دېمەك، يەنى پاسكىنا. پاسكىنا بولغاندىن كېيىن بۇلارنىڭكى قاچا-كۇچىلىرى، قازان، قومۇش ۋە ھاكازا بىر نەرسىلەرنىڭ ئۆزىنى بۇلار شۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدۇ. ئىشلەتكەندىن كېيىن بۇنىڭ يۇقى ئۇ يەرگىچە قاچىدىچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر بۇنداق قاچىدا ئۇنداقچۇ نېمە قىلماڭلار، ئىشلەتمەڭلار. بۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى مەگەر شۇكى تاپالمىغايسەن بىر ئىلاج. يەنى ئۇنى ئىشلىتىشتىن باشقا بىر ئىلاج تاپالمايدىغان بولساڭلار، قانداق قىلىڭلار؟ ئۇ چاغىڭىزدا ئۇنى ئىشلەتسەڭلار بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بىر قاچا يوق. شۇ قاچىلارچۇ باركەن. يا بىر سەپەر، بىر يەرگە شۇ بېرىپ كەتسىلەر. ئۇ چاغدا ئۇنى ئىشلەتسەڭلار بولىدۇ. ئەگەر تاپالمىساڭلار بىر ئىلاج، يەنى ئامال تاپالمىساڭلار ئاشۇنى ئىشلىتىشتىن باشقا، ئۇ چاغدا قانداق قىلىڭلار؟ ئۇ چاغدا ئۇنى يۇيۇڭلار. ئۇنى نېمە قىلىڭلار؟ يۇيۇڭلار. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بىر ئامال تاپالمىغان ۋاقتى ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇيۇڭلار، يۇيۇپ ئىشلىتىڭلار دېدىم. شۇنداق بولسىمۇ، پۇقرالىرىمىزنىڭكى ئۆزى، ئەھلى كىتابلارنىڭكى ئىشلىتىۋاتقان ھەر قانداق قاچا-كۇچىلىرىنىڭ ئۆزى، مەيلى ئامال بولسۇن، بولمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن ئۇنى ئىشلىتىش توغرا كېلىپ قالغان بولسا، بۇنى يۇيۇپ تازا ئوبدان ئىشلەتمىسىچۇ بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇدا نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى، قارايدۇ. چۈنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىكى ئۇ ئەھلى كىتابنىڭ ئۆزى، ئۇ بىر قەدەر، يەنى ئۆزىنىڭكى دىنىغا سەل سادىق. كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدىكى بۇ ئەھلى كىتابنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى دىنىغا سادىق بولمىغان ھالەتچۇ بولۇپ قالغان. تۆۋەنلەپ كەتكەن دەپتۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى رايونلىرى، بىزنىڭكى ۋاقتىمىزدىكى ھازىرقى ئەھلى كىتابچۇ؟ ھازىرقى ئەھلى كىتاب تېخىمۇ ئۇنىڭدىن نېمە ئۇ؟ تۆۋەنلەپ كېتىكلىك. ھەتتاكى ئىسىمنىڭ ئۆزىدە مەن ناسارە، خىرىستىيان ياكى ئۇ بۇ دېسىمۇ، ئىسىمنىڭ ئۆزى شۇنداق، ئەمەلىيەتتە بۇلارنىڭ كۆپ سانلىقى دىنسىز. بۇلارنىڭ كۆپ سانلىقى نېمە؟ دىنسىز. يەنى ئاتېئىست، دارۋىن، ماركس دەيدىغان بۇنىڭكى نېمىگە، بۇنىڭكى پىكرىگە نېمە قىلىدىغان گەپ، ئېتىقادچۇ قىلغان گەپ. بۇنىڭكى پىكرىگە ئېتىقاد قىلىپ، مانا ئىلاھ دېگەن نەرسە يوق. نەئۇزۇبىللا. مانا ئۆلگەندىن كېيىن تىرىلىدىغان ئىشچۇ يوق. پەقەت مەۋجۇدات بولغان نەرسىنىڭ ئۆزى بىزنىڭكى ھاياتىمىزدىكى مۇشۇ ماددىي دۇنيا. بىز ئۆلدۇق، تۈگىدۇق. ئۇنىڭدىكى نەرسە يوق. مۇشۇنداق ھاۋادىس، مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزى پەيدا قىلىشى پەقەت ماددىنىڭكى سەۋەبىدىن بولغان. ماددىنىڭ ئۆزى ئەزەلدىن بار. ئۇنىڭكى بېشى ماۋۇ، ئۇنىڭكى تەرەققىي قىلىپ، ئۇنىڭكى مايمۇن چاق بولۇپ، ئۇنىڭدىن ئادەم بولۇپ مۇشۇنداق بولغان نەرسە دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇ نەزەرىيەنىڭ ئۆزى، بۇ پەلسەپىنىڭ ئۆزىنى ئاساسچۇ قىلىدۇ. مەن ئەمەلىيەت ھازىرچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن ھازىرقىلارنىڭكى قاچىسىنىڭ ئۆزى ھەم بۇنىڭكى ئېتىقادىدا ھالال، ھارام دەيدىغان نەرسە ئەسلى يوق. ئەسلى يوق بولغاندىكىن بۇلارنىڭكى ھېسىلى بولىدىغان گەپ. مەيلى ئۇ توڭگۇز بولامدۇ، مەيلى باشقا نەرسە بولامدۇ، ھەر خىل نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ھېسى نېمە دەيدۇ ئۇ؟ دۇرۇس دەپ ئېتىقادچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھازىرقىلارنىڭكى قاچىسىنىڭ ئۆزىنى جەزمەن ئىشلەتمەسلىك كېرەك. ئەگەر ئىشلىتىپ قالسا، ئۇنى تازا ئوبدان يۇيۇپ، ئاندىن كېيىن ئىشلىتىشچۇ توغرىچۇ كېلىدۇ. ئەمدى ئەھلى كىتابتىن غەيرىي بولغان، كىتاب ئەھلى بولمىغان كاپىرلار بولۇپ قالسىچۇ؟ مەسىلەن، بىز ياشاۋاتقان بىرگە خىتاي. خىتاي كەلگەن ۋاقتىدا ھەممىمىزگە مەلۇم، بۇ خىتاي مانا مۇشۇ يەر شارىدىكى مىللەتلەرنىڭ ئىچىدىكى ئەڭ پاسكىنا بىر مىللەت. شۇنىڭدەك بۇنىڭكى ھاكىمىيەت تۆپىسىدىكىلەر، ئۇ ئەسلى نېمە ئۇ؟ بىر ئاتېئىست، دىنسىز. ئۇ خەلقچۇ، ئۇ بۇتپەرەس. بۇنىڭكى ھاياتى ھەم ھاكىمىيەت ئۈستىدىكىلەر، ھەم خەلقنىڭكى ئۆزىدىكىلەر بۇ تۈپتىن مانا بۇ دىن دېگەن دىيانەتنىڭكى ئۆزىگە قەتئىي نېمە ئۇ؟ قارشى. نېمە ئۇنىڭ قارشى؟ بۇنىڭكى ئېتىقادىدا پاسكىنا، پاكىز دەيدىغان بۇنداق بىر نەرسە شۇ يوق. ئەمدى ھازىر كۈن كېلىپ، ئەمدى ھازىر ئۇ يەر بۇ يەردىن ئۆگىنىۋېلىپ، ئەمدى ئۇنداق قىلىپ قويسا، ئەمدى بۇ پاكىز بولۇپ قالمايدۇ. ئەسلى بۇنىڭكى تەبىئىتىدە پاكىزلىق، مانا ساپلىق، دەيدىغان بىر نەرسە يوق. ئۇ ھالال، ھاراملىق دەيدىغان نەرسە يوق. ئۇلار پەقەت يېۋالساقلا بولىدۇ، يېسەكلا بولىدۇ دەپ، ھەتتاكى ئۆزىنىڭكى ۋۇجۇدىدىن چىققان پىشتنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا سەي قۇرۇپ ئۇنىچۇ يەيدۇ. مۇشۇنداق دەرىجىدە. ھەتتاكى خالانىڭ قۇرتلىرىنىمۇ يەيدىغان گەپ. نېمىشقا بۇ؟ جانلىق. قاراپ تۇرۇپ يېمەك يەۋاتقاننىڭ ئىچىگە مۇشۇنداق قوڭغۇز، مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالسا، چىۋىن بولۇپ قالسا، ئاپىرىپ ئوتتۇرىغا تىقىپلا يەيدىغان گەپ. بۇنى كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇنداق بىر مىللەت. بۇنداق بىر مىللەتنىڭ قاچىسىنى ئىشلىتىشنىڭ ئۆزى قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. ئەگەر ئىشلىتىشكە قالسا، رەسمىي، ھازىرقى يېڭى زامان بويىچە بۇنى رەسمىي پاكىزلەپ، ئۇنى ھېلىقى نېمىنى قاينىتىپ، شۇنداق قىلىش ئارقىلىق ئىشلىتىشكە بولىدۇ. ئۇنى تۇتۇپ قويغان، ئۇلارنىڭكى ئىشلىتىپ قويغان نەرسە-كېرەكلىرىنىڭكى ئۆزىنى ئىشلىتىشكە بولمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئېتىقادى شۇنداق بولغاندىكىن، ئۇلارنىڭكى ئىشلەتكەن نەرسە ھالال، ھارام دېمەستىن، ھەممە نەرسە بولغاندىكىن، تېخى پاسكىنا نەرسىنىڭ ئەڭ پاسكىسىنى ئىشلەتكەندىكىن، ئۇ چاغدا قاچىنىڭ ئۆزى نېمە؟ يۇقىدا قېلىپ قالىدۇ. تېخى ئۇنى يۇيسا يۇيىدۇ، يۇمايسىچۇ؟ يۇيىدىغانلار تېخى ئەمدى تېخى يېڭى زاماندا ئۇلارنىڭكى نېمىسى پەيدا بولغان. بولمىسا تېخى ئۇ يۇيىدىغان بىر قاچىنىڭ ئۆزى ئانچە ئادەت يوق. بىزنىڭكى نېمىدە كىنودا ئۇ يەردە كۆرسىتىپ قويغان ئىچىدىكى تۇرمۇشقا ئەھۋالغا قاراپ باقساق، ئۇلارنى شۇنداق پاسكىنىلەندى. بۇنىڭغا قاراپ ئۆزى ھازىر بۇ پاسكىنا دېسەكچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ ئەڭ پاسكىنا بىر نېمە ئۇ مىللەت. ئەمما ئاندا بىر نەرسىكى زىكىر قىلدىم. ئەمدى بۇ پاسكىنا نەرسىنىڭ ئىچىدە ھازىر بىز دېيىلىۋاتقان، ھازىر مۇشۇ كىتابتا دېيىلىۋاتقان توڭگۇز ۋە ئۇنىڭدىن باشقا ھارام قىلىنغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە بۇ؟ بۇ، ئەمدى بىۋاسىتە شۇنداق بولسىغۇ، بۇنىڭكى ھارام، پاسكىنا دېگەنلىكىنى ئۇنى ئۇقىمىز. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ پاسكىنا نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىمۇ بۇنى ھېلىقى ئىشلىتىش ئارقىلىق، بۇنىڭغا زاۋۇتتا نېمە قىلىش ئارقىلىق، ئۇنى بۇنى ئۇ شۈبھەتىن بولمايدىغان، ئۇنى بىر نەرسىگە ئارىلاشتۇرۇپ قىلىدىغان مۇشۇنداق پاسكىنا نەرسىچۇ بار. بۇ نېمە ئۇ؟ چۈنكى ئۇلارنىڭ ئېتىقادىدا ھېچقانداق بىر ھارام ئىشلەتسەك بولمايدۇ دەيدىغان بولمىغاندىكىن، زادى قانداق بىر جانلىقلار بولغان بولسا، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن تەم كىرگۈزسە، مانا يېمەكنىڭ ئۆزىگە، مانا بۇنداق يەيدىغان تاتلىق ئاشتاق تەم كىرگۈزگەن ۋاقىت ئۆزىدە ئۇ قورساقنى تويغۇزسا ھالال دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئايرىم، مانا مانا يەيمەن دەپ كۆزىمىز كۆرسىتىپ قىلسىغۇ دەيمىز. ھازىرقىدەك زاۋۇتقا سېلىپ، ئۇنىڭكى خىمىيەلىك ياكى باشقا نەرسە ئارىلاشتۇرۇش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان نەرسە-كېرەكلىرىچۇ بار. ئۇنىمۇ، مەسىلەن، يېمەك-ئىچمەكلەرگە سالىدىغان ۋىجىڭ دەۋاتقان ھەر خىل ۋە ئۇنىڭكى شەكلىدە بولغان ھەر خىل نەرسە. شۇنىڭدەك بۇلار ياساۋاتقان ھەر خىل يېمەك-ئىچمەكتىن ئىبارەت بولغان، ئۆزى ئاتاۋاتقان ئۇنداق نەرسە كېرەك. بۇ نەرسە-كېرەكنىڭكى ئىچىدىكى نەرسە-كېرەكنىڭ ئۆزى جەزمەن ئېنىق ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى يېيىشىمىز كېرەك. ئەگەر ئۇنى بىلمەي تۇرۇپ، ئۇنى ئۇقماي تۇرۇپ، ۋاي ئانداقكەن، مانداقكەن دەپ، مانا ئاشۇنىڭكى سەۋەبىدە تاتلىقكەن دەپ ئولتۇرۇپ، ئۇنى يەپ قالغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاراق نېمە، ھارام نەرسىچۇ يېگەن بولىمىز. يېگەندىن كېيىن بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى قانداقكى توڭگۇز گۆشنىڭكى ئۆزىنى يېسەك، شۇنىڭدەك ھارام گۆشلەرنى، ھارام نەرسە-كېرەكنى يېسەك، ئۇ چاغدا بىزنىڭ ئىبادىتىمىز، شۇنداق دۇئايىمىز مەقبۇل بولمىغاندەك، مانا مۇشۇ نەرسە-كېرەكلەرنىڭ ئۆزىنى دۇكاندا ۋە ئۇنىڭ باشقا نەرسە-كېرەكنىڭكى ئۆزىدە سېتىۋاتقان ئاشۇنداق نەرسە-كېرەكنى يەپ قېلىپ قالساق، بىزنىڭكى دۇئايىمىز، نامىزىمىز مەقبۇلچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى قەتئىي يېمەسلىكچۇ كېرەك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بۇنداق بىر نەرسە-كېرەكنى ئېلىپ سېتىشنىڭكى مەسىلىسى. ئېلىپ سېتىش مەسىلىسى. ئېلىپ سېتىش مەسىلىسى، ئەگەر ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى رەسمىي ئىشەنچلىك بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھارام نەرسە يوقكەن دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئېلىپ ساتساق، مانا بۇ دىنىي تەرەپتىن ھالال بولسىمۇ، لېكىن بىزگە ھازىر قىلىۋاتقان زۇلۇم ئېتىبارى بىلەن ۋىجدان، بىر ئەركەكلىك، بىر جانلىق ئېتىبارى بىلەن بۇ بىزگە نېمە قىلمايدۇ، بۇ ياراشمايدۇ. بۇنى ھەرگىزچۇ قىلماسلىق كېرەك. بۇنى قەتئىيچۇ قىلماسلىق كېرەك. ھەم شۇنداق ئۇققىلى بولمىغان ئاشۇنداق مەھسۇلاتلارنىڭ ئۆزىنى ئا ماركىلىقكەن، ما ماركىلىقكەن ئىسمى دەپ ھەر خىل نەرسە قويۇۋېرىپ، ئۇنىڭ ئىچىدە نېمە، نېمە قوشتى، ھەر خىل تېتىتقۇ، ھەر خىل قوشۇمچە نەرسىلەرنى ئاپىرىپ، قوشۇپ قالغان نەرسىلەرنىڭ ئۆزىنى ئۇقماي تۇرۇپ، ئۇنىڭكى شۈبھە بولغان بولغاندىكىن ئەڭ تۆۋەن بۇنداق بىر نەرسىلەرنىڭ ئۆزىنى سېتىش ۋە ئۇنى پۇل تېپىش، تىجارەت قىلىش دۇرۇس ئەمەس. چۈنكى بىر ئادەم ھاراق سېتىپ ياكى توڭگۇز گۆشىنى سېتىپ، مانا تىجارەت قىلسا نېمە بولىدۇ؟ ئۇنىڭ پۇلى ھارام بولىدۇ. مانا ھارام بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاراقنى ساتقان، ئۇنى ئىشلەپ چىقارغان، مۇشۇنداق سورۇنلارغا ئەكەلگەن دېگەندەك 10 نەچچە خىل ئادەمنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا لەنەت قىلدى. لەنەت قىلغاندىن كېيىن ھاراق بىلەن ئۇ نەرسە-كېرەكنىڭكى ھارام ئىكەنلىكى ئوخشاش بولغاندىن كېيىن، بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، مەسىلەن، ۋەتىنىمىزدىن ئەكەلدى، بىزنىڭ ئۇيغۇرنىڭكى دەپ، پۇل تاپىمەن دەپ ئەكەلدى، يا بۇرۇتتى بىرسى ئەكەلدى، ئەكىپ بۇ يەرگە دۇكاندا ساتتى، ياكى دۇكان ئەكىپ بۇ يەرگە ئەكىپ بەردى، يا ئەكىپ، ھەممىسى مەلئۇن. بۇ نېمە ئۇ؟ مەلئۇن بولىدۇ. چۈنكى ھاراقنى ساتقان، ھاراقنى مانا، دۇكاننىڭ ئىچىگە ساقىيلىق قىلغان، ئۇنى ئىشلەپ چىقارغان، دۇكاندا قويغان، دۇكانغا ئەكەلگەن، مۇشۇ ھاراققا ئالاقىدار بولغان بارلىق ئاشخانىدا بولسۇن، ئۆزى ئەكەلگەن، خېرىدار ئالدىغا ئەكەلگەن ئادەم بولسۇن، ئىگىسى بولسۇن، ئۇنى پۇل تاپسۇن، ھەممىسى مەلئۇن. مەلئۇن بولغاندىن كېيىن بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىمۇ، ئاشۇنداق بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مەن بۇنىڭدىن باشقا نەچچە مىڭ مىڭ مۇشۇنداق تىجارەتكە پايدىلانغان ھالال نەرسە تۇرۇپ، ئۇنى تاشلاپ قويۇپ، مەن مۇشۇنداق قىلىپ ھەم ئۆزىنىڭكى ۋىجدانىنى ئۆلتۈرۈپ، ئۆزىنىڭ ئاچا-سىڭىللىرىنى باسقۇن قىلىپ ئۆلتۈرۈپ قىلسىمۇ، يەنە ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى سېتىپ ئۆزى بۇ ۋىجدانىي تەرەپتىن قوبۇل قىلمايدىغان تۇرۇپ، مەن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ نېمە بولىدۇ يەنە؟ دىنىي تەرەپتىن ئانىغا نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ ھارام بولىدۇ. بۇنىڭ تاپقان پۇلى ھارام. نېمە ئۇ؟ ھارام. ئۇ تېتىتقۇسى، بۇ نېمە، ئۇ نە دەپ. نېمە ئۇ؟ كىم ئۇ؟ نېمىنى قىلدى؟ ئۇقمايمىز يەنە. ئەمدى، ئەمما ئاندا بىر نەرسىكى دېدىڭ سەن، شۇنىكى جەزمەن سەن، سىلەر ئوۋ زېمىنىدىسىلەر. يەنى ئوۋ ئوۋلاش ئارقىلىق مۇشۇنداق تۇرمۇشنى كۆچۈرىمىز دەيدىغان بىر زېمىنىڭدا. ئۇنداق بولغاندىكىن سەن سېنىڭكى كامالىڭ بىلەن، ئوق-يالىڭ بىلەن ئوۋلىغان نەرسە كەلسەك، ئۇ چاغدا ئاللانىڭكى ئىسمىنى زىكىر قىل ۋە يە. شۇ ئوق-يانى ئاتقان ۋاقتىدا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئات ھېلىقى ئوۋ ھايۋانلىرىغا ئوقۇڭنىڭ ئۆزىنى، شۇنىڭ بىلەن ئۇ ئۆلتۈرەمدۇ، ئۆلتۈرگەندىكىن ئۇنى يېسەڭچۇ ھالال. ۋە ئۇنداق بىر نېمەسىكىن، سەن ئوۋلىدىڭ. سېنىڭكى ئۆگىتىلگەن ئىشىڭ بىلەن ئۇ چاغدا قانداق قىل ئۇنىڭغىمۇ، يەنى ئاللا تائالانىڭ ئىسمىنى دە ۋە يېگىن. مانا شۇ ئىشنىڭ ئۆزى شۇنى نېمە قىپتۇ، ئۇنى تۇتۇپتۇ. تۇتقاندىن كېيىن ئۇ يەپ قويماپتۇ. يەپ قويماي يا كېگىدىگە سىقىپ، بىلەن سىقىپلا ئۆلتۈرۈپ قويغان بولسىمۇ، ئىشقىلىپ بىر يەرنى نېمە قىلىپ، ئەمما يېمىگەنلا بولسا، ئۇ چاغدا سەن ساقلىغان بولسا، ئۇنى نېمە قىل، ئۇنى يېسەڭچۇ بولىدۇ. ئەگەر ئۇ نەرسە-كېرەكنى چىشلەپلا، شۇنداق قىلىپ قويغاندىن كېيىن، گۆشنى بىر چىشلەپ، ئىككى چىشلەپ يەپ، شۇنداق قىلىپ قويغاندىن كېيىن، ئۇنى يېسە بولمايدۇ. باشقا ھەدىسكە ئاساسەن. ئەمدى ئاندا بىر نېمەسىكى، سېنىڭكى ئۆگىتىلمىگەن، يەنى ئادەتلىك، يەنى ئۆگىتىلمىگەن بىر ئىشتىن بىلەن ئوۋلىغان نەرسە كەلسەك، ئۇ نېمە ئۇ؟ ئۇ نەرسە يېسەڭ بولمايدۇ. ئۇ تۇتقاندىن كېيىن، ئەگەر تاپقان بولساڭ، ئۇنى بوغۇزلاشنى، زاكات. يەنى ئۇنى تۇتۇپتۇ، ئۇ ئۆگەتمىگەن ئىشنىڭ ئۆزى، ئەمما ھېچقانداق قىلماپتۇ، ئەمما سەن ئۇنى نېمە قىپسەن؟ تېپىپسەن. تېپىپ، ئۇنى ئۆلتۈرمەي، ئۇنىڭ ئاغزىدىن ئېلىپ، سەن بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ نېمە قىلغىن، ئۇنى بوغۇزلا. ئۇنىڭدىن كېيىن ئۇنىچۇ يە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەجۇسلارنىڭكى قاچىسىمۇ ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، ئەھلى كىتابنىڭ قاچىسىغا ئوخشايدىكەن. ئەگەر ئۇنىڭدىن باشقا قاچا بولمىغان بولسا، ئۇ چاغدا ئامال بار، ئۇنى ئىچمەسلىك كېرەك، قوللانماسلىق كېرەك. ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىلاجى بولۇپ قالغان بولسا، ئۇنى يۇيۇپ پاكىزلەپ، ئاندىن كېيىن ئۇنى نېمە قىلسا بولىدۇ، ئىشلەتسىچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ، كۆز قاراشچۇ بولىدۇ. ئەمما كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز مەجۇس، يەنى مەجۇس دىنىغا ئېتىقاد قىلغانلارنىڭ ئەھلى كىتاب ئەمەس. بۇ نېمە؟ دىنسىز، يەنى ئەھلى كىتاب بولمىغان ئىنسانلار تەرىپىدىن ئويدۇرۇپ ئەچقىلغان بۇ بۇتپەرەسكە ئوخشىغان دىنلارنىڭ قاتارىدىن. ئۇنداق بولغاندىكىن بۇلار ئۇنى ئوخشىمايدىكى، ئۇنىڭكى قاچىسىنى قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. ئەمما ئەھلى كىتاب بولغان بولسا، ئۇ چاغدا ئۇنى ئىشلىتىپ، مانا يۇيۇپ، ئۇ چاغ ئىشلەتسەك بولىدىكى ئامالىمىز بولمىسا. ئەمما ئۇنىڭدىن باشقىسى شۇ، قەتئىي بولمايدۇ دەيمىز ئەمدى. سەلمەت ئىبن ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەلمە. مانا ئۇلار خەيبەرنى پەتھى قىلغان كۈننىڭ ئۆزىدە كەچقۇرۇن قىلىۋىدى. ياقتىلار ئۇلار. مانا ئوتلارنى شۇ ياقتى. كەچ بولغاندا قورساق ئاچتى. بۇنىڭغا ئەمدى مۇشۇنداق بىر نەرسە پىشۇرۇپ، يەنى نېمە، ئېشەكنىڭ گۆشىنى پۇشۇپ ئۇچان ئۆزى مەدىنەدىن خەيبەرگە كەلگۈچە بولغان ئارىلىقنىڭ ئۆزىدە ئۇ بىر قانچە كۈن كېتىدۇ ئۇ چاغدا بۇ. تۆگىدە پىيادە ماڭغاندىكىن. ئۇ دېگەن 200 نەچچە كىلومېتىر ئەتراپىدىكى يەر ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئۇلار بىر نەرسە يوق، شۇ قورساق بەك ئېچىپ كېتىپتىكەن. ئېچىپ كەتكەندىن كېيىن شاماناملا شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار مانا قازانغا ئوت يېقىپ، ئاشۇ ئېشەكنى ئۆلتۈرۈپ، شۇ گۆشنى سېلىپ ئاشتاق قىپتىكەن. قاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «ئەلا ما ئەۋقەدتۇم ھازىھى نىران؟» نېمىگە ئاساسەن ئۇ ياندۇردىڭىز بۇ ئوتلارنى؟ نېمە ئوت يېقىۋاتىسىز ھازىر؟ دەپتۇ. دېگەندىكى دېدىلەر ئۇلار، مانا ھۇمۇرۇ ئىنسىيە. يەنى ئۆيدە بېقىلىدىغان بىر ئېشەكلەر بار. شۇ ئېشەكنىڭ گۆشلىرى پىشۇرىمىز دەپ، مۇشۇ ئوت يېقىپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىمىز. ئوت قالاۋاتىمىز. ھازىر قازاندىچۇ بار، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەھرىقۇ ما فىھا ۋەكسىرۇ قۇدۇرەھا» دەپتۇ. قازاندىكى ئىچىدىكى نەرسىنى ھەممىنى تۆكۈۋېتىڭلار. شۇنىڭدەك ئۇلارنىڭكى ئۇ گۆش پىشۇرىمىز دېگەن شۇ ھايۋاناتلارنىڭكى قازىنىنىڭ ئۆزىنى سۇندۇرۇۋېتىڭلار دەپ ئېغىر دەرىجىدە بۇيرۇقچۇ قىلىقلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇ نېمە ئۈچۈن تۆكۈۋېتىڭ دەپ ئارقىدىن كېيىن بۇنى نېمە ئۈچۈن بۇنداق سۇندۇرۇۋېتىڭ قازاننى دەيدۇ دېسە، بۇ يەردە ئۆز پەيغەمبەر شۇ ساھابىنىڭ ئۆزى بۇ بىرىنچىدىن ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بىرىنچىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ خەيبەرگە كېلىپ، خەيبەردە ئالغان ئولجىنىڭ ئۆزىنى تەقسىم قىلىشتىكى ئالدىدا بۇلار ئاشتاق نېمە قىلغان، ئۇنى يېگەن. ئۇنداق بولغاندىكىن، ئولجا ئېلىنغان زېمىن، ئولجا ئېلىنغان مالنىڭ ئۆزىنى تەقسىم قىلىشتىن بۇرۇن بىر ئادەم يېگەن بولسا، بۇ ئېغىر دەرىجىدە گۇناھكار، خىيانەت بولۇپ، بۇنىڭكى ئېغىر دەرىجىدە گۇناھچۇ بولىدۇ. بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئېغىر جازا قويۇپ، ئۇنى تۆكۈۋېتىشتىن بىللە شۇ قايناتقان قازاننى تارتىپ نۆكەتتىن ئۇنى مانا چېقىۋېتىڭلار دەپ سۇندۇرۇۋېتىڭلار دەپ باشتا نېمە قىلغان، ئۇنى بۇيرۇقچۇ قىلغان دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر نېمىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئېشەكنىڭكى ھارام ئىكەنلىكى مەلۇم. مەلۇم بولغاندىن كېيىن ئۇنى تازا بىر نېمە قىلىپ بولالمىغان. ئانداق بولغاندىن كېيىن يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېلىشى ساقلىمىغان. كېلىشى ساقلىماي، ئۇ چاغدا ئالدىن ئالا شۇ ئېشەكنىڭكى گۆشىنى ئاپىرىپلا شۇ قىلىپ قويغان. يا بىز قانداق قىلىمىز، مۇنداق قىلىمىزمۇ ياكى دېمەستىن. دېمىگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ بۇيرۇققا بۇ ئەمەل قىلماي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننەت، بۇيرۇق سۈننەت بولسا بۇنى ئەمەل قىلىشنىڭ ئۆزى بۇنداق بىر مەسىلىلەرنىڭ ئۆزىدە ناھايىتى نېمە مۇھىم ئىشلارنىڭ قاتارىدىن. يەنى ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ بۇيرۇقۇمغا ئۇنىمىدى بولغان دېگەن ئاساستا ئېغىر دەرىجىدە مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى جازالىغان دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا سابىت بولغان ھەدىسنىڭ ئۆزىنى ئېنىق ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، نورمال بۇ ئادەمنى ئۇقماي تۇرۇپ ياكى مانداقراق قىلغان ئادەمنىڭ گۇناھى بىلەن ئىككىسىنىڭكى گۇناھى ئوخشىمايدۇ. ئەمما ئۇنى شۇ ئىنكار قىلىپ تۇرۇپ، ئۇنى ئىنكار قىلسا ياكى ئۇنى كۆزگە ئىلمىسا، ھاقارەت قىلسا، مەسخىرە قىلسا، ئۇنى مۇشۇنداق ھەر خىل زامانىمىزدىكى ھەدىسكە ئىنكار قىلىۋاتقان ئىنكارچى ئەخمەقلەرنىڭكىدەك ئۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى گۇناھى ئېغىر بولۇپ، دىندىن چىقىدۇ. نېمە ئۇ؟ دىنسىز ئۇ. ھەرقانچە قۇرئانى كەرىم ئوقۇغان بىلەن. ئۇنىڭغا قەتئىي نېمە قىلىشقا بولمايدۇ، مۇئامىلە قىلىشقا شۇ بولمايدۇ. شۇنىڭ بىلەن دېدى، تۇردى بىر ئادەم، قومنىڭ ئىچىدىن بىر ئادەم تۇرۇپ دېدىكىن، نۇھرىقۇ ما فىھا ۋە نەغسىلۇھا دەپتۇ. بۇنىڭ ئىچىدىكى نەرسىنى تۆكۈپ، بىز ئۇنىڭكى، ئۇنى يۇساقچۇ بۇ يۇيمىزمۇ؟ قازاننى ئۇنداق قىلماي، قازاننىڭ ئىچىدىكى نەرسىنى تۆكۈۋېتىپ، ئۇ قازاننى يۇساق بولامدۇ؟ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكىن، ئەۋە زالىك، ئايا شۇنداق قىلسا بولامدۇ؟ دەپتۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئايا شۇنداق قىلسا بولامدۇ دېگەندە، ھە، بولىدۇ، يۇساق بولىدۇ دېگەندىكىن، ھە، شۇنداق قىلالامسەن دېگەندە، ھە، قىلىمىز دېگەن گەپ ئاخىرىدا يوق. شۇنداق بولسىمۇ، ئىمام بۇخارىنىڭ نېمىسىدە مانا مۇشۇنداق ھارام نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاشۇنداق ئىشلىتىپ نېمە قىلغان بولسا، ئۇنىڭ ئىچىدىكى نەرسىنى يۇيۇۋېتىپ، تۆكۈۋېتىپ، ئۇنىڭغا قارىتا ئاندىن قازاننى يۇيۇپ، ئاندىن كېيىن نېمە قىلغان ئىشلىتىشكە بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن شۇ ئەھلى كىتابلارنىڭكى ئىشلىتىۋاتقان قاچا-كۇچا قازانلارنىڭ ئۆزىنى مانا ئىچىدىكى نەرسىنى تۆكۈۋېتىپ، ئۇنىڭدىكى ئىشلىتىشكە كېلىپ قالغان بولسا، ئامال بار ئىشلەتمەسلىك كېرەك. ئىشلىتىشكە كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى يۇيۇۋېتىپ، تازا پاكىز قىلىپ، ئاندىن ئىشلەتسە نېمە قىلىدۇ؟ بولىدۇ، دەيدۇ ئەمدى. بابۇ تەسمىيەتى ئەلەل زەبىھەتى ۋە مەن تەرەكە مۇتەئەممىدەن. بۇ بىسمىللا دېيىشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. بوغۇزلانماقچى بولغان ھايۋانغا دەيدۇ. ئەمدى بوغۇزلانماقچى بولغان ھايۋاننىڭ ئۆزىگە جەزمەن بىسمىللا دېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ شەرت. ئۇ شەرت بولمىسا، ئۇ ھايۋان پاك نېمە بولمايدۇ؟ ھالالچۇ بولمايدۇ. بوغۇزساق ھالال بولغان ھايۋانلارچۇ بار. نېمە ئۇ؟ بەھىمەتۇل ئەنئام دەۋاتقان ھايۋاننىڭ ئۆزىچۇ شۇ. تۆگە، كالا، قوي، ئۆچكە. مانا ئاساسەن بۇنىچۇ نېمە دەيدۇ ئۇنى؟ بەھىمەتۇل ئەنئام. يەنى ئەنئام دېگەن شۇ. بەھىمەت دېگەن نېمە؟ چارپاي. يەنى شۇ ھايۋاندىن ئىبارەت بولغان چارپاينىڭ ئۆزى نېمە قىلدى؟ ھالال قىلىندى دېگەن نېمە ئايەت بار. مانا بۇنىڭغا ئاساسەن شۇنداق بولسىمۇ، ئۇ ھايۋاننىڭ ئۆزىدە جەزمەن بىسمىللا دېسەك، ئاندىن كېيىن بۇ ھالال بولىدۇ. بوغۇزلاش ئۆزىچە يەتمەيدۇ. شۇ ھالاللىققا ئايلىنىشنىڭ شەرتى، ئۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن مۇسۇلمان بولۇشى كېرەك. مۇسۇلمان مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، قانداق بىر ئادەمنى بولغان بولسا، ئۇنى جەزمەن بىر بىس نەرسە بىلەن ئۇنى ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن قان بولسا، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم ئۆزى بىسمىللا دېگەن بولسا، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ ھالالچۇ بولىدۇ. بولمىسا ھالالچۇ بولمايدۇ. بۇ بىر باب. ئىككىنچىسى، بىر ئادەمكى تەرك ئېتىپتۇ بۇ ئادەم بىسمىللانىڭ ئۆزىنى نېمە دەپ؟ قەستەن تەرك ئېتىپتۇ. يەنى يادىدا بار، يادىدا بار تۇرۇپ، ھە، ياققا ئۇ بىسمىللا دېگەن گەپنى ئاغزىغا يەلغۇ، ئۇنىڭكى نېمە پايدىسى دېگەن مۇشۇنداق ئۆلتۈرۈۋېرىمەن دېگەن بولسا، بۇ ئۆلتۈرۈلگەن ھايۋاننىڭكى ھۆكمى نېمە؟ ئۇنى يېيىشكە بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق بىر ھايۋاننىڭ ئۆزىنى ئۆلتۈرىدىغان ۋاقتى ئۆزىدە بىسمىللا ئىكەنلىكىنى دېيىشنى يادىدا بار، ئەمما قەستەن دېمىگەن بولسا، ئۇنداق ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولسۇن، مەيلى قانداق بىر ئادەم بولسۇن، ئۆلتۈرگەن بولسا، بۇ ھايۋاننىڭ ئۆزى ھارام بولىدۇ. نېمە ئۇ؟ ھارام. ئۇنى يېيىشكىچۇ قەتئىيچۇ بولمايدۇ. ئەمما ئۇنتۇلۇپ قېلىش مەسىلىسى بار. ئەمدى ئۇنتۇلۇپ قېلىشنىڭ ئۆزى ناھايىتى ئىش جىق بولغان بولسا، ئۇ چاغ ئۇنتۇلۇپ قېلىپ دەيمەن دەپ، مۇشۇنداق ئىشتىك-ئىشتىك ئالدىراڭلىق قىلىپ پىشان سېلىۋالىدىغان ئىشچۇ بار. بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئىختىلاپچۇ بار. بۇنىڭ نېمە بار؟ ئىختىلاپ بار. بۇنىڭدا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە بىر ئادەم مۇشۇنداق بىسمىللا دېيىشنى ئۇنتۇلۇپ قېلىپ دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇنتۇپ قالغان بولسا، بىسمىللا دېيىشنىڭ ئۆزىنى نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، ئۆلتۈرگەن ۋاقتى ئۆزىدە، بۇ نېمە ئۇ؟ ھالال دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دېدى ئىبن ئابباس، بىر ئادەمكى ئۇنتۇلۇپ قالغان بولسا، بۇ ئادەم بىسمىللا دېيىشنى ئۇ بوغۇزلايدىغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا ھېچقانداق چاتاق يوق. يېسىچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئاللا تائالا، «ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق» شۇ دېدى. يېمەڭلار سىلەر، ھەي مۇسۇلمانلار، ئانداق بىر ھايۋاندىكى، ئۇ ئاللا ئانداق بىر ھايۋاندىكى، ئاللانىڭ ئىسمى بۇ ھايۋانغا نېمە قىلىنمىدى، دېيىلمىدى. بوغۇزلانسا ھالال بولغان بىر ھايۋان بار. شۇ ھايۋاننىڭ ئۆزىگە ئاللانىڭكى ئىسمىسى بولغان بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دېگەن گەپنى دېمىگەن بۇنداق ھايۋاننى نېمە قىلماڭلار؟ يېمەڭلار. نېمە ئۇ؟ ھارام. وإنه لفسق. جەزمەن بىسمىللا دېمەي ئۆلتۈرۈلگەن بۇ ھايۋاننىڭ ئۆزى پاسكىنىدۇر، نىجىستۇر. دېگەن نېمە ئۇ؟ گەپ ھەم پىسق دېگەن شۇ. نىجىس. نىجىس دېگەن نېمە؟ ئاش سىزدىن چىققان، ئارقىڭىز، ئالدىڭىز چىققان ئاش پاسكىنا نەرسە گەندى شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنى ئۈچۈن يېمەڭلار. بىسمىللا دېمەي قىلىپ قالغان ھايۋاننىڭ ئۆزى مۇشۇنداق بولىدۇ. ئۇنى يېمەڭلار، دېدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن، ھايۋاننىڭكى ھالال بولۇشىنىڭ شەرتى بىردىنبىر جەزمەن بىسمىللىچۇ دېيىش كېرەك. ئەمدى بىسمىللانىڭ ئۆزىدە بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ ئۆلتۈرۈڭ دەپ ئۆزى ھەم قىلدى، ھەم تەلىم بەردى. مانا بۇنى، مانا ئاللانىڭ ئىسمىنى ئاتاڭلار دېدى. ئاللانىڭ ئىسمى نېمە؟ بىسمىللاھى، ئاللاھۇ ئەكبەر. ئاللاھۇ ئەكبەرنى قوشىمىز ئەمدى. بۇ. ئەمدى دەيدۇ ئىمام بۇخارىي، «والناسي لا يسمى فاسقا» دەپتۇ. ئۇنتۇلۇپ قالغان ئادەم، يەنى ھايۋاننى ئۆلتۈرگەن ۋاقتىدا ئۇنتۇلۇپ قالغان ئادەم بىسمىللا دېيىشنى ئاتالمايدۇ، بۇ ئادەم پاسىق دەپ ئاتالمايدۇ. بۇنى ئۇقۇپ قالساق بولىدۇ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا شۇ ئۇنتۇلۇپ قالغان ئادەمنىڭ ئۆزىنى پاسىق دەپ ئاتالمىغاندىكىن ھەم باشقا ئەھكامنىڭ ئۆزىدىمۇ، ئۇنداق بولغاندىكىن ئۇنتۇلۇپ قالغان ئادەمنىڭ ئۆزى قوي ئۆلتۈرگەن ۋاقتىدا، بىر ھايۋاننى ئۆلتۈرگەن ۋاقتىدا، بىسمىللا ئۇنتۇپ قالغان ۋاقتىدا، ئۇنىڭكى ئۆلتۈرگەن ھايۋاننىڭ ئۆزى نېمە بولمايدىكەن؟ پاسىق بولمايدىكەن. پاسىق بولمىغان نېمە بولىدۇ؟ پاسكىنا بولمىغان پاكىز بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنتۇلۇپ قېلىپ ئۆلتۈرگەن بولسا بۇ ھالال دېمەكچى ئىمام بۇخارىينىڭ مەقسىتى شۇ. يەنە ئاللا تائالا دېدىكى، وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دېدى. جەزمەن شەيتانلار. جەزمەن مانا ۋەھىي قىلىدۇ، يەنى ۋەسۋەسە قىلىدۇ ئۇ شەيتانلار ئۆزىنىڭكى ئەۋلىيالىرىغا. ئۆزىنىڭ ئەۋلىيالىرىمۇ كاپىر، مۇناپىق، مۇشرىك، ئاشۇ ئادەملەرنىڭ ئۆزىگە ئۇلار نېمە قىلىدۇ؟ كۆڭلىنى كۆچۈرۈپ، مانا ئاشۇنداق بىر نەرسىگە كۆڭلىگە پىكىر دەپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلىدۇ. نېمىشقا؟ نېمىشقا؟ ليجادلوكم. سىلى بىلەن مۇجادىلە قىلىشتا. نېمىدە؟ نېمىدە مۇجادىلە قىلىدۇ؟ ئۇ چاغدا، ۋا بىسمىللا دېسە نېمە بوپتۇ؟ دېمىسە نېمە بوپتۇ؟ نېمە پەرقى بار بۇنىڭكى؟ شۇنداق دېگەن گەپ بىلەن ئاشۇنداق بولۇپ قالامدۇ؟ مانا ئاق بولسا قارا، يا قارا بولسا ئاق بولۇپ قالامدۇ؟ يەۋېرىدىغان گەپ. ياكى بولمايدۇ. مانا مۇسۇلمانلارنىڭ گۆشىنى يېمەڭلار. بىز بار كاپىر بولغاندا ئۇ كۈنى پاسكىنا. ئۇ دېگەن نېمە؟ ئۇ دېگەن توغرا ئىشنى قىلمايدۇ. ئۇنداق دەپ پاكىز بولۇپ قالامدۇ؟ ئۇنى يېمەڭلار دەپ ئاشتاق نېمە قىلىدۇ بۇ شەيتانلارنىڭ ئۆزى؟ مۇشتاق قىلىڭلار. مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى ئاشتاق پىكرىنى تارقىتىپ، ئاشتاق كاللىسى قوشۇپ، پىكرىنى ئۆزگەرتىپ، ئۆز ئوتتۇرىسىغا ئىختىلاپ قىلغۇزۇپ، ئاشۇ ئۆزى ھالال بولۇۋاتقان نەرسىنى ھارام دېگۈزۈپ، ئاشتاقچۇ قىلىۋېتىڭلار دەپ شەيتان نېمە قىلىدۇ؟ مۇشتاق ۋەھىيچۇ قىلىدۇ. يەنى ۋەسۋەسىچۇ قىلىدۇ. ئەگەر ئۇلارغا سىلەر، ئۇلار بويسۇنۇپ قالساڭلار، ۋوي، كاپىر دېگەن ئۇ ھەممىنى بىلىدىغان كىشى ئەمەسمۇ، ئۇنىڭ دېگىنى راستقۇ، دەپ، دېگەندەك ئاشۇنداق، مانا بىسمىللا دېمەڭ. ياكى بولمايدۇ، بىسمىللا دېسەم، بىز مۇسۇلمانلارنىڭكى يېمەيمىز بىز. دەپ، مانا ئاشۇنداق قىلىپ ماقۇل دەپ ئۇنى قىلىپ قالساڭلار، نېمە؟ إنكم لمشركون. جەزمەن سىلەر نېمە بولىسىلەر؟ مۇشرىك. نېمە ئۇ؟ دىنسىز. دىندىن چىقىدىغان بولىسىلەر دەيدۇ. يەنى نېمە؟ سىلەر ئاللانىڭ گېپىگە ئۇنىماي، مانا سىلەر ئۆلتۈرگەن ھايۋاننىڭ ئۆزى ھالال بولىدۇ، بىسمىللا دېگەندىن كېيىن، ۋە ئۇنى نېمە بوپتۇ، ئۇ دېگەن پاسكىنا، ئۇنى يېمەڭلار دەپ ئاشۇنداق دەپ قالسا، ئۇنىڭ گېپىگە ئايلىنىپ قالساڭلار، سىلىنىڭكى خۇدايىڭلار ئاشۇ شەيتان، شەيتانلاشقان ئىنسانلارچۇ بولىدۇ. شۇ ئۇچارنى بولساندىن كېيىن مۇشرىك بولۇپ كېتىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن بۇنداقكى بىر كاپىرلارنىڭكى ھالال ھارام مەسىلىسى ئۆزىدە بىر ئانداق، مۇنداق، مۇسۇلمانلار دېگەن پاسكىنا، ئۆلتۈرگەن نەرسە يېمەيمىز، بۇ نېمە دەپ قالسا، ھاماقۇل دەپچۇ قىلماڭلار، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ گۆش ھايۋانلارنى يېيىشنىڭ ئۆزىدە، نەدە بىز مۇسۇلمانلا بولسا، شۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭچە يېيىشىمىز، ئۆلتۈرگەن گۆشنى يېيىشىمىز كېرەك. بۇنىڭغا قارىتا، مەن مۇسۇلمانلار دېگەن ئانداق پاسكىنا، مانداقكەن دەپ بەرسە، دىن دۈشمەنلىرىنىڭ ئۆزى بۇ قوپۇپ شۇنداق ئوخشايدۇ دەپ، ئۇنداق بولغاندىكىن مانداقكەن دەپ ئىككى، ئەمدى مۇسۇلماننىڭكى ھەممىسى 100% بولۇپ كەتمەيدۇ. بەزىلىرى ئاشتاق چىقىدۇ، بەزىلىرى مۇنداق چىقىدۇ. سىز ئىسلام دىنىغا باھا بېرىشتە ئادەمگە ئەمەس، قۇرئان بىلەن ھەدىسكە قارايسىز. ئۇ ئادەم دېگەن ئاشتاق ئېگىز-پەس بولىدۇ. مەن ئالىم بولسۇن، نېمە بولسۇن، ئۇ ھەممىسى پەرىشتە ئەمەس. ئۇنى قاراپ بىر كىچىككىنە بىر خاتا تۇرۇپ، مانداقكەن دەپ ئولتۇرۇپ، مۇسۇلماننى سەت كۆرسىتىپ، ئاندىن كېيىن بۇ مانداق قىلىدىكەن دەپ، ئۇنىڭ بىلەن مۇئامىلە قىلمايلى، ئۇنىڭ تىجارىتى قىلمايلى، مېلىنى ئالمايلى، ئۆلتۈرگەن ھايۋاننى ئەگەر مانا بىر نەرسىگە مۇشتاق ساتقان بولسا، بۇنىڭكى پاسكىنىلىقىدا ئۇ قانداق بولىدۇ دەپ ئولتۇرۇپ، ئۇنداق ئىشنى شۇ قىلىشقا شۇ بولمايدۇ. نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. بۇنداق ئىشنىڭ ئۆزى بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىمانى ئاجىز. مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئېتىقادى شۇ بۇ بار. قانداق؟ ھەممە تەرەپتىن، يەنى مۇناپىقلارنىڭ ئۆزى شۇنداق دەيدۇ. ھەممە تەرەپتىن ھازىرقى دەۋرىمىزدە مۇسۇلمانلار ئاجىز بولغاندىكىن، مەيلى خەلق بولسۇن، مەيلى ھاكىمىيەت تۆپىسىدىكى بولسۇن، ياكى ئوقۇ-ئوقۇماي ھاكىمىيەتنىڭ تۆپىسىدىكى ئۆزى، مەيلى ئاشۇ سېتىلىپ بولسۇن، بۇ ئاجىز. ئاجىز بولغاندىكىن ھېچقانداق بىر ئىشنى قىلالماي. كۆردۈڭمۇ مۇسۇلماننىڭ ئىشىنى ئانداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ دەپ. ئابابەت ئىبنى رىپائەت ئىبنى رافىئدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ دادىسى رافىئ ئىبنى خەدىجدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى رافىئ: بىر تۇپ بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە زىل ھۇلەيپە دېگەن جايدىچۇ ئىدۇق. ئەمدى بۇ زىل ھۇلەيپە دېگەن، مانا مەدىنەمدىكى ھەرەمگە بارغان ۋاقتىدا، مەدىنەمدىن چىققان ۋاقتىدا جەنۇب تەرەپتىكى 10 نەچچە كىلومېتىر تەرەپتىكى بولغان، مانا، نېمە، ھېلىقى ئابار ئەلى دەيدىغان ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىكى ئۇ يەردىكى زۇل ھۇلەيپە مىقاتچۇ ئەمەس. بۇ زۇل ھۇلەيپە دەپ مۇشۇ تائىپ تەرەپتە، يەردە بىر يەرنىڭ ئۆزىدە زاتى ئىرق دېگەن يەرنىڭ ئەتراپىدا بۇ يەردە زۇل ھۇلەيپە دەيدىغان بىر جاي باركەن. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئاشۇ تائىپ خەلقىنىڭ ئۆزىنى، بەنى سەقىفنىڭ ئۆزى بىر قانچە كۈن، بىر ئايغا يېقىن ئاشۇنداق مۇھاسىرە قىلغاندىن كېيىن ئۇ يەردە يېنىپ كېلىدۇ. يېنىپ كەلگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپەرنىڭ ئۆزىدە زۇل ھۇلەيپە دېگەن يەرگە چۈشىدۇ. ئاشۇ يەرگە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارغا بىر ئاچارچىلىق يېتىدۇ. يەيدىسى بىر نەرسە يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن يەتتۇق بىز دەيدۇ، تۆگە ۋە قويلارغىچۇ بىز يەتتۇق. يەنى ئولجا ئالدۇق بۇ يەردىن. ئولجا كەلدى دەيدۇ. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىنسانلارنىڭكى ئەڭ ئاخىرىدا ئىدى. كەينىدە قېلىپ كەتتى پەيغەمبەر. بۇلار ئالدىدا كېتىپتىكەن. شۇنىڭ بىلەن ئالدۇردىلەر ئۇلار. شۇنىڭ بىلەن تىكتىلەر ئۇلار، قازانلارنىچۇ تىكتى. پەيغەمبەر كېلىپ بولغۇچە شۇنىڭ بىلەن قوي، كالا، ئابىنە، تۆگىنى ئېغاندىن كېيىن، بىز ئۇ چاغدا نېمە قىلىمىز بۇنى؟ ۋاي، قورسىقىمىز ئېچىپ كەتتى دەپ ئالدىراڭ مۇشۇنداق قازاننى تىكىپ، مۇشۇنداق قايتىپ شۇنداق قىلدى. شۇڭا ئۇلارغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ دەپئى قىلدى. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كەلدى. كەلگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى قازاننى. قازاننى بۇيرۇدى، ئۇ قازاننىڭ ئۆزى يۆتكىۋېتىلدى. يەنى قازاننى نېمە قىلىپ تۈگىۋېتىلدى. تۈگۈڭلار ما قازاننىڭكى نېمىسىنى دېدى. ئەمدى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقلاپ تۇرماي، شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭكى جازاسى مۇشۇ بولۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن گېپىگە. ئاشۇنداق بولغاندىن كېيىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا سۈننەت ۋە سەھىھ ھەدىسنىڭكى قاتارىدا مۇشۇنداق تىل ئۇزاتقاننىڭ ئەھۋالى قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئولجا ئېلىنغان مانا قوي، تۆگىلەرنى ئۆزى تەقسىم قىلدى. تەقسىم قىلىپ، مانا باراۋەر قىلدى. قويدىن 10غا بىر تۆگىنى باراۋەر قىلدى. شۇ ۋاقىت ئۆزىدە، شۇ قېتىمقى ئۆزىنىڭ ئۆزىدە 10 دانە قوينىڭ ئۆزى بىر دانە تۆگىگە نېمە ئىكەن؟ لايىق ئىكەن. شۇنداق تەقسىم قىپتۇ. ئەمدى شۇنىڭ بىلەن 10 قوينىڭكى ئۆزىنى مانا بىر تۆگىگە باراۋەر قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا قوي جىقكەن. تۆگە ئازكەن. تۆگە ئاز بولغاندىن كېيىن، ئەمدى تۆگە بېرىدىغان ئاز مۇنداق بەردۇق، ئۇنداق بولغاندىن كېيىن سىلەرگە تۆگە بەرگەندىن كېيىن ھەر بىرىڭلارغا ئېشىپ قالغان بولسا 10 دانە قوي بۇ بار خېلى جىق، ئۇنداق بولغاندىن كېيىن 10 دانە قوي بېرىمىز دەپ باشلاپ تەقسىم قىپتۇ. ئۇ چاغدا مانا بىر دانە تۆگىنىڭ ئۆزى 10 دانە قوينىڭكى قىممىتى بىلەن باراۋەركەن. بۇ پەقەت شۇ يەردىكى ئىش. ئەمدى شۇ زاماننىڭ ئۆزى شۇنداقمۇ قىممەت؟ بۇنى ئۇققىلى بولمايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن قېچىپ كەتتى دەيدۇ. بۇ تەقسىم قىلغان بۇ تۆگىنىڭكى ئىچىدىن بىر تۆگە قېچىپ كېتىپتۇ. نەتتە. پەرتىدىن ئۈركۈپ قېچىپ كېتىپتۇ. ۋە بولغان ئىدى قومنىڭ ئىچىدە بىر ئاتكى، ئۇ ناھايىتى ماڭىدىغان، يەنى يەسىرەتۇن، سارە يەسىرۇ، شۇنداق ماڭىدىغان، ئىشتىك ماڭىدىغان بىر ئاتچۇ بار ئىدى. ئات بار ئىدى، دېدى. ئۇنىڭدىن كېيىن بۇلار بۇ تۆگىنى تەلەپ قىلدى. ئىزدەشتى. ئىزدەشكەندىن كېيىن بۇ ئىزدەش ئۇنى ھادىرىپ قويدى. يا. ھادىرىپ قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مايىل بولدى. ئۇ تۆگىنى، قېچىپ كەتكەن تۆگىنىڭ ئۆزىگە بىر ئادەم مايىل قىلدى بىر ئوقنى. ئوق نېمە قىلدى؟ شۇ چاغدا ئاپىرىپ ئوق ئېتىپتۇ ئەمدى. ئوق ئاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنى ئاللا تائالا توختاتتى. يەنى ئوق تېگىپ ئۆلۈپتۇ ئەمدى. ئۆلگەندىن كېيىن، مانا، ئۇنى قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلگەندىن كېيىن ئۇ تۆگە شۇ قانىدا ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن بۇ ھالال. بۇ نېمە ھالال؟ شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ما ھايۋاناتلار ئۈچۈن باردۇر، مۇشۇنداق ئۈركۈيدىغان ئەھۋاللارچۇ بار. ھاۋابىت دېگەن ئائىبەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ ئابىدۇن. مېنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى بولۇپ، يەنى ئۈركۈپ، نەپرەتلىنىپ، ئاشۇ ۋەھشىي ھايۋان دېگەن گەپ. ئاشۇنداق بىر ئىشلارچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ۋەھشىي ھايۋانلارنىڭكى ئاشۇ ئۈركۈپ تۇرىدىغان، ئاشۇنداق ۋەھشىي ھايۋانلارنىڭكى ئۈركۈپ تۇرغان، ئۈركۈيدىغان ھايۋانلاردەك، بۇ ھايۋانلارنىڭ ئىچىدە ئۈركۈپ تۇرغان ھايۋانلارچۇ بار. ئۇنداق بولغاندىكىن سىلىگە بىردە بىر ھايۋاننىڭ ئۆزى مۇشتاق ئۈركۈپ قېچىپ ئاشتاق قىلغان بولسا، قىلىڭلار سىلەر ئۇ ھايۋانغا مۇشتاق قىلىڭلار. ئۇشۇ قېچىپ ئۇنىمىغان بولسا، تۇتالمىساڭلار ئاپىرىپ ئوقنى ئېتىپلا، ئاندىن كېيىن بىسمىللا دەپ ئېتىپلا، ئۆلگەن بولسا ئۆلتۈرۈپ ئۇنىڭ گۆشىنىچۇ يېسەڭلارچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. قالە. دېدى بۇ ئەبايە. ۋە دېدى مېنىڭ دادام رابىئ خەدىج. جەزمەن بىز ئۈمىد قىلدۇق يا قورقۇتتۇق، شۇ ئۇچراشقايمىز بىز دۈشمەنگە ئەتىسىچۇ، بۇنى قورقۇتتۇق. يا بەزىلىرىمىز ئۈمىد قىلدۇق، ۋاي، ئۇچراشسا رەسمىي جىھاد قىلىدىكەنمىز دەپ. يەنە بەزىلىرى ئۇ چاغدا قورقۇپ قالدۇق. ئەمدى بىر ئۇلارنىڭ سانى جىق، بىزنىڭ سەل ئاز، قورالمۇ كۈچىمىز تۆۋەن دېگەندەك، مەغلۇپ كېتەرمىزمۇ دەپ. ۋە يوق ئىدى بىز بىلەن بىللە بىر پىچاق. مۇدەن دېگەن نېمە؟ پىچاق، بوغۇزلايدىغان. بىر پىچاق يوق ئىدى. ئەمدى يوق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپتۇ. سورىدى دەيدۇ. ئايا، بىز مانا قومۇش بىلەن بوغۇزلىساق بولامدۇ ھايۋاننى؟ دەپتۇ ئەمدى. قەسەپ دېگەن نېمە؟ قومۇش. قومۇش بىلەن، قومۇشمۇ پىچاققا ئوخشاش ئىنچىكە نەرسە چىقىدۇ. بۇنىڭ بىلەن بوغۇزلىساق بولامۇ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئاندا بىر نەرسىكى ئېقىتتى، ئۇ نەرسە قاننى. قان چىقىرىپ، قاننى ئېقىتقان بولسا، شۇنىڭدەك مەن ئاللا تائالانىڭكى ئىسمىنى زىكىر قىلغان بولسا ئۇ نەرسىگە، ئۇنىچۇ يە. پىچاق ئۇ بىر نەرسە بولماي، پىچاق بولغىنى ناھايىتى ياخشى. ئەگەر پىچاق بولماي، باشقا نەرسە بولۇپ قالسا، مەسىلەن، قومۇشتەك، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇنى قان چىقارغان بولسا، بىسمىللا دەپ ئاشتاق قان چىقىرىپ ئاشتاق قىلغان بولساڭ، ئۇ چاغدا ئۆلگەن بولسا، ئۇنىچۇ يېسەڭچۇ بولىدۇ. لېكىن ئۇ نېمە ئەمەس، ئۆلتۈرگەن نەرسە بىر ھايۋاناتلارنىڭ ياكى ئىنساننىڭ چىشى ئەمەس، شۇنداق نېمە، تىرماق ئەمەس. چىشىنى پۇتۇرۇپ ياكى بولمايدۇ چىشىڭنى چىشلەپ، ياكى بولمايدۇ تىرمىغاندا ئۇنى پۇتۇرۇپ، ياكى تىرماق باشقا ھايۋاننىڭ تىرمىغان بولسا ئۇنى تىقىپ، بۇنىڭدا ئۆلتۈرسەڭ، بۇنىڭ بىلەن ھالال بولمايدۇ. بۇنىڭ نېمە بولمايدۇ؟ ھالال بولمايدۇ. جەزمەن مەن خەۋەر بېرىمەن بۇ ئىشتىن. نېمىشقا بۇ بولمايدۇ؟ بۇ ھېلىقى تىرماق بىلەن بۇ چىشنىڭ ئۆزى دېسە، ئەمما چىشقا كەلسەك، ئۇ نېمە؟ ئۇستىخان. بۇ ئۇستىخان بولغاندىكىن، ئۇستىخان پىشقانلىق ئورنىنى ئالمايدۇ. ئۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئۇستىخاننىڭ ئۆزى، مانا ئاللا تائالا جىننىڭ نېمىسى قىلىپ بەرگەن، ئوزۇقچۇ قىلىپ بەرگەن. بۇنىڭدا بولمايدۇ. ئەمما تىرماققا كەلسەك، زۇپۇر كەلگەن بولساق، ئۇ چاغىمىزدا ھەبىشىستانلىقتىن ئىبارەت بولغان قارا نېگىرلەرنىڭكى ئۇ نېمىسى، ئۇ پىچىقى. ئۇ قانداق قىلىدىكەن؟ ئۇلار شۇ ھايۋاننى ئۆلتۈرسە، شۇ ۋاقتىدا ئاي قولىدىكى نېمىنى، تىرماقنى پۇتۇرۇپ، ئاشتاق كىيگىنى سىقىپ، قان چىقىرىپ، ئاشتاق نېمە قىلىدىكەن؟ ئۆلتۈرىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە؟ بۇ ھايۋاننىڭكى ئۆزىنى قىيناش، ھەم شۇنىڭدەك بۇ بىسىدىن ئىبارەت بولغان نەرسىلەرنىڭ ئۆزىنى، بۇنى ئۆلتۈرۈش بولمايدۇ. ھەم قىيناش، ھەم ھاقارەتلەش. بۇنداق بولغاندىكىن ناھايىتى ئېغىر دەرىجىدە گۇناھ بولىدۇ. ئۇنداق بىر ئىشنىچۇ قىلما. بۇ نېمە؟ دۇرۇسچۇ ئەمەس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ بىسلىق نەرسە بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن شۇ نەرسە بىسمىللا دەپ ئۆلتۈرگەن بولساق، باشقا بىر نەرسە بولمىسا پىچاق، ئۇ چاغىمىزدا ئۇ قېچىپ كەتكەن ئاشتا ھايۋان بولغان بولسىمۇ، ئۇنى نېمە قىلىش كېرەككەن؟ ئۇ چاغ ئۆلتۈرسەك ھالالچۇ بولىدىكەن. لېكىن شۇنىڭ ئىچىدە ياكى ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، چىش بولايلى ياكى تىرماق بولسۇن، بۇنداق بىر نەرسىلەرنىڭ ئۆزىدە ئۇنداق ئۆلتۈرۈش بولمايدۇ. يەنى بۇ يەردە قىيناپ ئۆلتۈرۈشكە بولمايدۇ. مەسىلەن، ئېسىپ، بوغۇپ دېگەندەك، يۇقىرىدا دېيىلگەندەك، مانا ئۇ نەرسە ئوتتا كۆيدۈرۈپ دېگەندەك ئۆلتۈرگەن بولسا، بۇنداق ھايۋانلارنىڭ ئۆزىنى، زادى ھالال بولغان ھايۋاننىڭ ئۆزىنى، زادى ھارام بولغانلىقى قەتئىي يېگىلى بولمايدىغۇ ئەمدى. ئۇنى قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. چۈنكى ئۇلىدىمۇ جان بار. جان بولغاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرگەن ۋاقتىدا قىيناپ ئەمەس، ئۇنى راھەت شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى راھەت ئالغۇدەك شەكىلدە ئۆلتۈرۈش كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ سىلەر ئۆلتۈرگەن ۋاقتىدا پىچىقىڭنى بىلەڭلار. ئىشتىك قىلىڭلار، شۇنداق بىر بىلاقنى، شۇنداق پىچاقنى ئۆزىنى مەن ئىزدەپچۇ تېپىڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇ ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىسمىللا دەڭلار دېدى. مانا ئاللا تائالانىڭ ئىسمى دېيىلسە دېگەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر ھايۋاننىڭ ئۆزى، مانا قېچىپ كەتكەن ھايۋان بولسىمۇ، ئۇ ھايۋانلارنىڭ ئۆزىگە چۈشۈپ، بىسمىللا دېسەك نېمە بولىدىكەن؟ ھالالچۇ بولىدىكەن. مانا بۇ. ئەمدى بۇ يەردە بىسمىللا دېسەك، ئۇ چاغىمىزدا بۇ يېيىشكە بولىدۇ دېگەندىكىن، ئەگەر ئۇنتۇلۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا، يەنى قەستەنلا بولمىسا، بۇمۇ بىسمىللا دېگەندىكىن نېمىسىنى ئورنىدا بولىدۇ، ئۇ چاغدا دۇرۇس دېگەن گەپ، بۇنى چىقارغان گەپ ئىمام بۇخارىي. بابۇ ما زۇبىھە ئەلەن نۇسۇبى ۋەل ئەسنام. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، بوغۇزلاندى ئۇ ھايۋاننى بۇتلارغا ۋە تىكلەنگەن بۇت، تىكلەنگەن، مەن ياغاچ بىر نەرسە كېرەكلەرگەن، ۋە بۇتلارغا دەپ نېمە قىلىندى؟ بوغۇزلاندى. بوغۇزلانغان بولسا، بۇنداق بىر ھايۋاننىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ يەنى نۇسۇب دېگەن نەسبۇننىڭكى جەمئىسى، نۇسۇب دېگەن تىكلەنگەن نېمە؟ ئىبادەت ئۈچۈن تىكلەنگەن نەرسە. مەيلى ئۇ بۇت بولسۇن، ياكى باشقا بىر نەرسە بولسۇن، ياكى تاش بولسۇن، ياكى دەرەخلەر بولسۇن. ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى بىر ئىبادەت ئۈچۈن بولىدۇ، خۇدا بولىدۇ دەپ، بۇ تىكلەنگەن بولسا، ئۇنى ئاپىرىپ بىر ئادەم ئۇنى ئىسمىنى ئاتاپ، مەن بۇنى مەن شۇنىڭغا ئۆلتۈردۈم دېگەن بولسا، شۇنىڭدەك ياكى بۇت، بۇت بولغان بولسا، شۇ بۇتنىڭكى ئىسمىنى ئاتاپ، ئاللانىڭ ئىسمىنى ئاتىماي، مانا شۇنىڭغا ئۇ ھايۋاننىڭ ئۆزى بوغۇزلىغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. دېدى مۇسا ئىبن ئۇقبە. خەۋەر بەردى ماڭا سالىم. شۇنداق دەپكى، جەزمەن بۇ سالىم ئاڭلىدى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئابدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇچراشقان ئىدى زەيد ئىبنى ئەمر ئىبنى نۇپەيل دېگەن ئادەم بىلەن بەلتەھ دېگەن يەرنىڭكى، بەلدەھ دېگەن يەرنىڭكى پەس تەرىپىدە شۇ يەردە نېمە قىپتىكەن، ئۇچرىشىپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي چۈشۈشنىڭ ئالدىدا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي، پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا ئاشتاق بوپتىكەن. بۇ يەردە ئەمدى ئەسفەل بەلدەھ دەيدىغان بىر يەر باركەن مەككىنىڭكى. شۇ يەردە ئۇچرىشىپتىكەن. ئۇچراشقاندىن كېيىن ئۇ يەردە ھەممىسى ئۇچرىشىپ، ئىش بولدى-دە. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا بىر داستىخاندىكى، بۇ داستىخاندا گۆش بار بىر داستىخاننى نېمە قىپتۇ؟ ئىلگىرى قىلىپتۇ. يەنى ئۇ يەردە داستىخان ئەكىپتۇ. گۆش بار بىر داستىخاننىڭ ئۆزىنى. ھوي، يەڭلار دەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن گۆش يېيىشنى ئۇنىمىدى دەيدۇ. مەن يېمەيمەن بۇنى دەپ نېمە قىلمىدى؟ ئۇنىمىدى. ئاندىن كېيىن دېدى، جەزمەن مەن يېمەيمەن، ئانداق بىر نەرسىنى بوغۇزلايسىزلەر، مەن سىلىنىڭ بۇتلىرىڭغا. سىلىنىڭكى بۇتلىرىڭغا دەپ ئاتىغان ئاشۇنداق ۋاي پالانى دەپ. شۇ ۋاقىت ئۆزىدە مەككىنىڭكى ھەرەمنىڭ كەبىنىڭ ئىچىدە 360تەك بۇت بارتى. كىچىك چوڭ بولۇپ، ھەر بىر قەبىلە، ھەر بىر ئادەم كەلسە بىر بۇتنى كۆتۈرۈپ ئەكىرىپ، ئاشۇ بىزنىڭ خۇدايىمىز دەپ، ئاشۇ تىكلەيدىغان گەپكەن. بۇ نېمە ئۇ؟ بۇت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكەن، سىلىنىڭكى بۇتلىرى تىكلەنگەن بۇتلىرىنىڭ ئۆزىگە بوغۇزىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھايۋان بولۇپ قالغان بولسا، بۇنىچۇ يېمەيمەن. مېنى شۇنداق يېمەيمەن، پەقەت ئاللانىڭكى ئۇنىڭغا ئىسمى دېيىلگەن نەرسە مەن نېمە قىلىمەن، ئۇنىڭغا مۇشتاقچۇ يەيمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى. دەيدۇ ئەمدى. دەيدۇ. ئەمدى دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇتقا تىكلەنگەن، مۇشۇ بۇت تىكلەنگەن بۇت ۋە ئۇنىڭ باشقا بۇتلارغا تىكلەنگەن ھايۋاننىڭ ئۆزىنى يېيىشكە نېمە ئەمەسكەن، دۇرۇسچۇ ئەمەسكەن. ئاللانىڭ ئىسمىنى دەپ ئاتىمىغان ھەر قانداق بىر ھايۋاننىڭ ئۆزىنى، ئۇنى ھەرقانچە مۇسۇلمان بوغۇزلاپ كەلسىمۇ، ئۇ ھايۋاننىڭ ئۆزى نېمە بولمايدۇ، ئۇ ھالالچۇ بولمايدۇ. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىچۇ يېمەسلىكچۇ كېرەك. باب قول النبي صلى الله عليه وسلم، فليذبح على اسم الله. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا بوغۇزلىسۇن، بوغۇزلىماقچى بولغان ئادەم مانا ئاللانىڭكى ئىسمىنى دەپ نېمە قىلسۇن، بوغۇزلىسۇن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ ئەمدى. جۇندۇب ئىبن سۇپيان بەجىلىدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى بۇ ئادەم. مانا بىز ئۇلغاش ۋاقتى قىلدۇق. يەنى زەھەينا، قۇربانلىق قىلدۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر قۇربانلىقنى بىر كۈننىڭ ئىگىسىدە، يەنى بىر كۈننىڭ كۈندۈزى قۇربانلىق قىلدۇق، يەنى قۇربان بايرىمى شۇ قىلدۇق. قۇربانلىق قىلغاندىن كېيىن ئەمدى قۇربان بايرىمى قىلدۇق دەيدۇ. قۇربان بايرىمىنىڭ كۈنى بىر كۈنى. شۇنداق قىلساق، بىر نەچچە ئادەملەر جەزمەن بوغۇزلاپتۇ بۇلار. ئۆزىنىڭكى قۇربانلىق قىلماقچى بولغان ھايۋاننى ئۆزى ناماز ئوقۇشتىن، بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن بۇلار ئۆزى قويلىرىنىڭ ئۆزىنى، ھايۋاننىڭ ئۆزى بوغۇزلاپتۇ دەيدۇ. بۇنى بوغۇزلىدى. بوغۇزلاپ قېلىپ، بوغۇزلىدى بۇلار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتقاندىن كېيىن ئۇلارنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام جەزمەن ئۇلار ناماز ئوقۇشتىن بۇرۇن بوغۇزلاپتۇ دېگەنلىكىنى شۇ بىلدى، يەنى كۆردى. قاراپ باقسا، ناماز ئوقۇپ كەلگەچە ھەممىسى قۇرئاننى، يەنى ھايۋاننىڭ ئۆزى بوغۇزلاپ ئاشتاق قىلىپ بولغان. ھە، بۇنى قاراپ ناماز ئوقۇشتىن بۇرۇن بۇنى بوغۇزلاپ بوپتۇ دېگەننى كۆردى. كۆرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى مانا ناماز ئوقۇشتىن، يەنى بايرام نامىزىدىن بۇرۇن مۇشۇنداق ھايۋان بوغۇزلاپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ھايۋاننىڭ ئورنىغا ئەمدى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە بىر ھايۋاننى نېمە قىلسۇن؟ بوغۇزلىسۇن. ئا قۇربانلىق ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ قۇربانلىق ئەمەس. قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى ۋاقتى شۇ 10-كۈنى قۇربان بايرىمى نامازى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىكى ۋاقتى ئۇ. ئۇ ۋاقىتتىن بۇرۇن بوغۇزلىغان بولسا، ئۇ ۋاقىتتىن بۇرۇن قىلغان بولىدۇ، ئۇ قۇربانلىق بولمايدۇ، ئۆزىگە نىسبەتەن گۆش بولىدۇ. ئۇنى قۇربانلىق قىلىمەن دەيدىغان ئىش بولغان بولسا، ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، قۇربانلىق، قۇربان بايرىم نامازىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بوغۇزلاش كېرەك، ئۇ چاغدا ئىبادەت بولىدۇ. بولمىسا بۇ ئىبادەت بولمايدۇ. ۋە بىر ئادەمكى بوغۇزلىمىغان بولسا، ئۇ ئادەم ھەتتاكى ناماز ئوقۇغان بولساق، ئۇ چاغدا بوغۇزلىسۇن، ئاللانىڭ ئىسمىنى دەپچۇ بوغۇزلىسۇن. بىسمىللاھ، ئاللاھۇ ئەكبەر دەپ بوغۇزلىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن كېيىن ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى بىر ھايۋاننى بوغۇزلايمەن، بۇنى دەيدىگەن بولىدىكەن، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى بىسمىللاھ، ئاللاھۇ ئەكبەر دەپ بوغۇزلاشچۇ كېرەك. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، ئېقىتتى ئۇ نەرسە قاننى. مەسىلەن، نېمىدىن؟ قومۇشتىن. شۇنىڭدەك ئىنچىكە تاشتىن. مەرۋە دېگەن گەپ ئاپئاق، ئىنچىكە، بېسىق تاشنىڭكى ئۆزىدىن ۋە تۈمىدىن. شۇنداق نەرسە كېرەكلىكى ئۆزىدىن، مانا قان ئېقىتقان نەرسە بولغان بولسا، بۇ قان ئېقىتىپ، قان چىقارغان نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولامدۇ، بولمامدۇ؟ يەنى ھالال بولامدۇ، بۇ ھايۋاننىڭ ئۆزى ھارامچۇ بولامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ناپىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدى بۇ ناپى ئىبنى كەب، يەنى ئىبنى كەب ئىبنى مالىكتىن خەۋەر بېرىدۇ. مانا بۇ ئىبنى كەب ئىبنى مالىك ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، شۇنداق جەزمەن بۇ ئىبنى كەب ئىبنى مالىكنىڭكى ئاتىسى خەۋەر بەردى، بۇ ئاتىسى شۇ ئىبنى كەبگە. شۇنداق دەپكى، جەزمەن ئۇلار ئۈچۈن بولغان بىر قىز بالا. بېرىپتى بۇ قىز بالا مانا سەلئە دېگەن جاينىڭ ئۆزىدە بىر قوي باقتى دەيدۇ. قوي باقىدىغان بىر قىز بالا باركەن، ئايال باركەن. شۇ باقتى. شۇنى كۆرۈپ قالدى بۇ قىز بالا بىر قوينى، ئۇ قويلارنىڭ ئىچىدە بىر قوينى ئۆلۈش جەھەتتە. يەنى ئۆلەي دەپ قالغان بىر قوينى كۆرۈپ قالدى دەيدۇ ئەمدى. پىتىر-پىتىر گوپپە يېقىپ چۈشكەن بىر قوينى كۆرۈپ قاپتۇ. كۆرۈپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايال قىز بالىنىڭ ئۆزى سۇندۇردى، تاشنى سۇندۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى بوغۇزلىدى دەيدۇ. پىچاق يوق. پىچاق يوق بولغاندىن كېيىن تاشنى بىر يەرگە ئېلىپ، ئۇرۇپ نېمە قىلدى، بۇنى سۇندۇرۇپ، بېسىپ چىقىرىپ، ئاپىرىپ كېگىدەك پىسىق نېمە قىپلا، مۇشۇ ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلىۋەتتىم دەيدۇ-دە. دېگەندىن كېيىن دېدى. ھېلىقى ئاتام دەيدۇ، ئىبنى كەب ئىبنىكى ئاتىسى ئەمدى. كەب ئىبنى مالىك دېگەن گەپ. ئۆزۈڭ ئەھلىگە دەپتۇ. لا تەكۇلۇ دەپتۇ. يېمەي تۇرۇپ تۇرۇڭلار. ھەتتاكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەيمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ، ئۇ قېشىغا كېلىپ ئۇنى سورىغايمەن. دەپتۇ. ياكى، ھەتتاكى، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ مەسىلىنىڭ ئۆزىدە سورايدىغان بىر ئادەم ئەۋەتەي. ئاندىن كېيىن ھالال بولدىمۇ، قانداق بولدى، ئاندىن كېيىن يەيلى، تۇرۇپ تۇرۇڭلار، دەپتۇ. ھە، ماقۇل دەپ، ھېلىقى ئادەم ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا بىر ئادەم ئەۋەتتى، كەب ئىبن مالىك. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى، مۇشۇنداق، مۇشۇنداق دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدىكەن، ئۇ ئۆلتۈرگەن، ئۇ قىز بالا ئۆلتۈرگەن ھايۋان يېيىشكىچۇ نېمە قىلدى، نېمە قىلدى ئۇنى، مانا ئۇنىچۇ بۇيرۇدى. ئاندىن بولغاندىكىن بۇنى قارىغان ۋاقتىمىزدا بىر ئادەمنىڭ ئۆزى ئاشتاق پىچاق يوق، ئاشتاق ۋاقىتتا بېسىق ياكى تاشنىڭكىدەك ئاشتاق بېسىق بولسىمۇ، ئۇ چاغدا ئۆلتۈرگەن بولسا، مەيلى ئۆلتۈرگەن كىشىنىڭ ئۆزى قىز بالا بولامدۇ، ئايال كىشى بولامدۇ، ئەر بولامدۇ، ئۇ نېمە ئىكەن، ئۇ ھالالچۇ بولىدىكەن دەيدۇ. نافىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم مانا بەنى سەلىمە قەبىلىسىدىن بولغان بىر ئادەم رىۋايەت قىلدى. لېكىن خەۋەر بەردى بۇ ئادەم ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دەپ جەزمەن بىر قىز بالا، كەئب ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن بولغان بىر قىز بالىنىڭ ئۆزى، يەنى بىر جارىيە خىزمەتچى قىز بالا، مانا باقتى بۇ، ئۇنىڭ ئۈچۈن بولغان بىر پاتىنىچۇ باقتى. جۈمەي دېگەن جايدىكى ئۇ بازاردىچۇ ئىدى. بازارنىڭ قېشىدىكى جۈمەي دېگەن جاينىڭ ئۈستىدە بىر نېمە قوي باقىدىكەن. قوي باققاندىكىن ئۇ جاينىڭ ئۆزى جۈبەي دەپ تاغچۇق دېگەن گەپ بولىدۇ، جۈبەي دېگەن گەپ. مانا بۇ تاغنىڭ، بۇ جاينىڭ ئۆزى سەلئە دېگەن بىر جاينىڭ قېشىدىكەن. مەدىنىنىڭ ئەتراپىدىكى. شۇنىڭ بىلەن مۇسىبەت يەتتى قويغا. قانداق بولدى، ئەمدى بىر ئاغرىپ قالدىمۇ، بىر ئىش بولۇپ، مۇسىبەت يەتتى. شۇنىڭ بىلەن سۇندۇردى بۇ قىز بالا بىر تاشنى، سۇندۇرۇپ، ئۇندىن كېيىن بۇ قىز بالىنىڭ ئۆزى بۇ قوينى ئۆلتۈردى دەيدۇ، تاشنى سۇندۇرۇپ. شۇ بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى ئۇنى شۇ يېيىشكە نېمە قىلغانتى، بۇيرۇغانتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئۇ چاغدا يېسىچۇ بولىدىكەن. پىچاق يوق دەپ قاراپ تۇرماستىن، ياكى تاشنى سۇندۇرۇپ، ياكى بولمايتتى ئەمدى، ما يەردە يەنە قومۇشنىڭ گېپى چىقمىسىمۇ، قومۇشتەك ئاشتاق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى بېسىپ بولغاندىن كېيىن ئۇنى قان چىقىرىپ، بىستەك ئىشلەيدۇ، ئىشلىتىدۇ ئەمدى. ئاشتاق قىلسا نېمىكەن ئۇ؟ ھالالكەن دەيدۇ ئەمدى. ياكى تۈمى، ئىمام بۇخارىي تۈمى دەپ ئالدى يەنە. ئابايەت ئىبن رابىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ دادىسىدىن شۇنداق دەپ جەزمەن دادىسى دېدى: يا رەسۇلاللا، يوق، بىز ئۈچۈن بىر پىچاق يوق. يەنى ئۇ بىر ھايۋان ئۆلتۈرۈلسەك، بىزنىڭ پىچىقىمىزچۇ يوق. دېگەندىكى قانداق قىلىمىز دېگەندىكى پەيغەمبەر دېدى. ئاندا بىر نەرسىكى، مانا ئۇ ئېقىتتى. ئەنھەرە دېگەن نېمە قىلدى؟ ئېقىتتى دېگەن گەپ. ئېقىتتى ئۇ نەرسە قاننى ۋە ئاللا تائالانىڭكى ئىسمى زىكىر قىلىندى، ئۇ چاغدا يە. مەن پىچاق بولمىسا بولمايدۇ دېمەي، قاننى ئېقىتىدىغان نەرسە بولسا بولۇۋەردى دېدى. بۇ يە. جىددىي بولغاندىكىن. مانا ئۇ تىرماق بولمىسۇن ۋە چىشچۇ بولمىسۇن. ئىنسانلارنىڭكى ياكى ھايۋانلارنىڭ چىشى ياكى نېمىسى تىرمىقچۇ بولمىسۇن. ئۇ ئۆلتۈرىدىغان نەرسە. بۇنىڭدا بولمايدۇ. ئەمما تىرماققا كەلسەك، ئۇ ھەبىستانلىقنىڭ نېمىسى، ئۇ ھايۋان ئۆلتۈرگەن ۋاقتىدا ئۆلتۈرىدىغان بىر نېمىسى ئۇ پىچىقى. ئۇنداق بولغاندىكىن بۇ بولمايدۇ. نېمىشقا؟ باشقا رىۋايەتتە ئۇنى قىينايدۇ ئۇنىڭدا. شۇ ۋاقىت ئۆزىدە، قارا نېگىرلارنىڭ ئەھۋالى شۇكەن. يەنى ھازىرمۇ بار ئەنە. ئەمما چىشقا كەلسەك، ئۇ بىر ئۇسقاندۇر. دەيدۇ. ئۇسقان بولغاندىن كېيىن ئۇچۇ بولمايدۇ. ۋە قېچىپ كەتتى بىر تۆگە. شۇنىڭ بىلەن ئۇ تۆگىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ تۇتتى. توختاتتى دەيدۇ. ئەمدى قىسقا بار رىۋايەتتە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، جەزمەن ما تۆگىلەر ئۈچۈن، ما تۆگە ئۈچۈن باردۇر، ئاشتاق قېچىپ كېتىدىغان بىر ھايۋانلارچۇ، ئۈركۈپ قېچىپ كېتىدىغان ئاشتاق بىر ھايۋانلار بار. مەسىلەن، ۋەھشىي ھايۋانلارنىڭكى قاچقۇچ ۋەھشىي ھايۋانلاردەك. ئانداق بولغاندىكىن، فما عليكم منها فاصنعوا هكذا. ئانداق بولغاندىكىن، قاچان سىلىگە ئۇلاردىن مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، مانا مۇشۇنىڭغا ئوخشاش قىلىڭلار. قانداق ئوخشاش؟ ئاشۇنداق، بىر ئادەم ئاپىرىپ، ئاشۇ دۇنيا يۇقىرى يۈرگەن. ئاي، ئوقيانى ئېلىپ، ئاتتىم، بىسمىللا دەپ، ئاندىن كېيىن قېچىپ كەتكەن ئاشۇ تۆگىنى ئۈزۈپ، شۇنى ئېلىپ، ئۇنىڭ بىلەن نېمە قىلدۇق؟ ئۇنى ياتتى، شۇنىڭ بىلەن ئۇنىچۇ يېدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر قېچىپ كەتكەن ئاشۇنداق ھايۋان بولسا، تۇتۇش ئىمكانى بولمىغان بولسا، ئاشۇنداق بىر ئادەم ئۆزى ئوقيانى ئاتامنى ئېتىپ، ئاشۇنداق ئوۋ ھايۋىنى بولمىسىمۇ، ئۇنى ئېتىپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ ئۇ ھالال بولىدىكەن. ئاشۇنداق قىلسا شۇ بولىدىكەن دېگەن گەپ. يەنى، ئاشۇنداق ھايۋاننى زۆرۈرنىڭ ئۆزىدە پىچاق بولمىسىمۇ، ئوقيادەك تۈمى بىر نەرسە بولغان بولسا، مانا ئوقتەك، بۇ ئوق دېگەن تۈمى بېشىنىڭ ئۆزى. يەنى تاشتەك ياكى بولمايدۇ، قومۇشنىڭكى ناھايىتى قاتتىق دەرەخنىڭكىدەك ئاشۇنداق بىس چىقىرىدىغۇدەك ئاشۇنداق نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى ئۆلتۈرسەكچۇ ھالال بولىدۇ، بىسمىللا دەپ، شۇنىڭ ئۈچۈن يەڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇ زەبىھەتىل مەرئەتى ۋەل ئەمەتى. مانا بۇ ئايال كىشىنىڭ ئۆلتۈرۈلۈپ، ئايال كىشىنىڭكى ئۆلتۈرگەن ھايۋىنىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشتۇر. يەنى ئايال كىشىنىڭ ئۆزى بىر ھايۋاننى ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇ ھايۋاننىڭ ئۆزى ھالالمۇ، ھاراممۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەل ئەمەتى. ۋە قۇل ئايال. قۇل ئايالنىڭ ئۆزى مۇشۇنداق ئۆلتۈرۈپ قالسىمۇ، ئۆلتۈرگەن ھايۋاننىڭ ئۆزى ھالال بولامدۇ، بولمامدۇ؟ يەنى ئۇنىمۇ بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئۆلتۈرسە، بۇ ھالال بولامدۇ، بولمامدۇ؟ ياكى بولمايدۇ، ئۆلتۈرىدىغان ئىشنىڭكى ھەممىسى ئەر كىشى قىلىش كېرەكمۇ؟ ئەر كىشى كىرگەن ئۆزىگە ھالال بولامدۇ دېگەن. دېگەن ئۈستىدە نېمە بار؟ ناپىدىن رىۋايەت قىلىندى. ناپى بولغان بولسا بىر كەب ئىبن مالىكنىڭكى ئۈچۈن بولغان بىر ئوغلى، ئوغلىدىن رىۋايەت قىپتۇ. ئۇ ئادەم ئۆزى ئاتىسىدىن رىۋايەت قىپتۇ ئوغۇل. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئايال مانا، قوينىڭ ئۆزىنى بىر تاش بىلەن نېمە قىلدى؟ بوغۇزلىدى. ئايەت تاشنى سۇندۇردى دېدى، مانا تاشنى دېدى. ئاندىن ھېسىلى، شەرئىي دېگەن ئىكەن. يەنى ئۆلتۈرگەن تاشنىڭكى ئۆزى، ئۆزى قانداقكەن؟ بېسىق بىر تاشكەن. سۇندۇرۇپ ئاشۇنداق قىپتۇ. شۇ ئۆلتۈردى. ئۆلتۈرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ئىشتىن سورالدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يېيىشكە نېمە قىلدى؟ بۇيرۇدى. دەيدۇ ئەمدى. ئاندىن بولغاندىكىن ئايال كىشىنىڭكى ئۆزى ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئۇ ھايۋاننىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ ھالالكەن. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىس كىتابلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىس مۇشۇنداق كىتابلارنىڭ ئۆزىچۇ بار. لېكىن بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئاياللارنىڭكى مۇشۇنداق ھايۋاننى ئۆلتۈرسە بولمايدۇ. مانا سەت گەپ بار. ئۆلتۈرمەكچى مۇنداق قىلسا. بۇ گەپ نەدىن چىقىپ قالىدۇ؟ دېمەك، ئاشۇنداق يالغان ياۋىداق گەپنىڭ ئۆزى مانا مۇشۇ دىن دۈشمەنلىرى تەرىپىدىن بىزنىڭكى ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ ئىچىگە ئاشۇنداق نېمىنى، گەپنى تارقىتىپ، شۇڭا دىنىمىزگە بولغان نەپرەت ۋە ئۆچمەنلىك ۋە دۈشمەنلىكتىن ئىبارەت بولغان بۇ پىتنىنى نېمە قىلىش، ئۇنىڭدا يېيىش. يېيىشتىن ئىبارەت بولغان ئىسلام دىنىمىزنى ھاقارەتلەش. بۇ يەردە بۇ گەپ تۇرسا، تۇرغاندىن كېيىن نېمە ئۈچۈن ئاياللار ئۆلتۈرسە بولمايدۇ دېگەن گەپ نەدىن چىقىپ قالدى ئەمدى؟ نەدىن چىقتى؟ ۋە دېدىلەر، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ناپى شۇنداق دەپ جەزمەن بۇ ناپى ئاڭلىدى بىر ئادەمدىن، مەن ئەنساردىن بولغان بىر ئادەمنى ئاڭلىدى، خەۋەر بەردى ئابدۇللا ئىبنى ئۆمەرگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. شۇنداق دەپ جەزمەن بىر قىز بالا، كەب ئىبنى مالىك ئۈچۈن بولغان قىز بالا، مەن مۇشۇ يۇقىرىقى ھەدىستىكى ئوخشاش، ئاشۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. مۇئاز ئىبنى سەئدتىن رىۋايەت قىلىندى ياكى سەئد ئىبنى مۇئازدىن خەۋەر بەردى بۇ سەئد شۇ ھېلىقى بىر ئادەمگە شۇنداق دەپتۇ، جەزمەن كەب ئىبنى مالىكتىن، مالىكنىڭكى بولغان بىر قىزى، يەنى خىزمەتچىسى. بىرتى بۇ سەلئە دېگەن جايدا بىر مالچۇ باقتى. شۇنىڭ بىلەن قوينىڭكى، بىر قوينىڭ ئۆزى شۇ مالنىڭ ئىچىدىن كېسەل بولۇپ قالدى، يەنى مۇسىبەت، مۇسىبەت يەتتى. يەتكەندىن كېيىن بۇ قىز بالىنىڭ ئۆزى ئۇنى شۇ تاپتى، تاپقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ مالنىڭكى ئۆزىنى، قوينىڭ ئۆزىنى تاش بىلەن ئۇ قىز بالىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ بوغۇزلىدى. بوغۇزلىغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر سورالدى. سورالغان پەيغەمبەر يەڭلا دەپ مۇشتاق دېدى. يەنى دېمەك، قىز بالىنىڭكى ئۆزى بۇ يەردە خىزمەتچى. خىزمەتچى بولغان قىز بالىنىڭ ئۆزى دېدەك، يەنى قۇل. مۇشۇ قۇل ئايالنىڭ ئۆزىنى بوغۇزلىغان بولسا، ئاشۇ بىستەك، تاشتەك بىر نەرسە بىلەن، ئۇ چاغدا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇس بولىدىكەن. بۇ قۇل ئايالنىڭ ئۆزى بوغۇزغان يەرنىڭ ئۆزى دۇرۇس بولغان يەرنىڭ ئۆزىدە، ئۇنداق بولغاندىكىن ھۆر ئايالنىڭ ئۆزى نېمە قىلسا، ئاشۇنداق بوغۇزلۇپ قالسا، جەزمەن نېمە بولىدۇ؟ ھالالچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئادەتتە ئاياللار بوغۇزلىمايدۇ. چۈنكى ھايۋان بوغۇزلاشنىڭ ئۆزى بۇ ئادەتتىكى ئىشچۇ ئەمەس. ئېغىر، خەتەرلىك ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇ خەتەرلىك ئىشكە ئاياللارنىڭكى ئۆزى نېمە قىلغان ۋاقتىدا ئۇنىڭ كۈچى يەتمەيدىغان، سەل ئېھتىيات قىلىدىغان بىر شەكىلچۇ بار. مانا بۇ ئادەتكە ئاساسەن، شۇڭا ئۇنداق يەرنىڭ ئۆزىدە ئاياللارچۇ قىلمايدۇ. ئەمما شەرئىي تەرەپتىن بۇ، ئەگەر ئاشۇنداق ئۆلتۈرۈپ قالسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. نېمە بولىدىكەن؟ ھالالچۇ بولىدىكەن. بۇ بولمايدۇ دېگەن گەپ ئۇ نېمە؟ خۇراپىي. دىنىمىزدا ھېچقانداق بىر ئەسلىچۇ يوق بىر گەپ ئەمدى ئۇ. بابۇن. لا يۇزەككا بىسسىننى ۋەل ئەزمى ۋە زۇفرى. مانا بوغۇزلالمايدۇ ھايۋاننى چىش بىلەن، ئۇسقان بىلەن ۋە تىرماق بىلەن. مانا چىش، مۇشۇ نەرسە بىلەن ھايۋاننى بوغۇزساق قەتئىي بولمايدۇ، ھالالچۇ ھالەت كەلمەيدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. رافى ئىبن خەدىج رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى رافى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۇل، يەنى نېمە دېگەن گەپ؟ يە، يەنى دەيدۇ. ئانداق بىر نەرسىكى ئېقىتتى ئۇ نەرسە قاننى. ئاش ھايۋاناتلارنىڭ ئۆزىنى ئاش قاننى ئېقىتقان نەرسە بولغان بولسا، پىچاق بولۇش شەرت ئەمەس. ئاشۇ قان چىقارغان نەرسە بولغان بولسا، مەيلى ئۇ بىس بولغان بولسا، ئۇنى ئىنچىكە قىلىپ، ئۇ قان چىقىرىدىغان نەرسە بولغان بولسا، ئۇ ئۇرۇپ بولمايدۇ. يەنى ئۇرۇپ ئۇ ھالال. ئۇرۇپ بۇ يەرنى قىلساق ئۇ بولمايدۇ. ئۇرۇپ قان چىقارساق مەن بولمايدۇ. قاننى چىقىرىدىغان نەرسە بولغان بولسا، شۇ قان چىقىش ئارقىلىق بۇ ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا، سەن ئۇنى نېمە قىلغىن، ئۇنى يېگەن. لېكىن ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولمىسۇن، مانا چىش بولمىسۇن، تىرماقچۇ بولمىسۇن. دەيدۇ، يەنە بىر رىۋايەت قىلسام، ئۇسقانچۇ بولمىسۇن. مۇشۇ نەرسە بولماي، باشقا بىس، يەنى نەرسە بولۇپ ياكى بىس چىقىرغان نەرسە بولۇپ، ئۇ نەرسە كېرەك بولسا قاننى ئاقىتقان بولسا، شۇ ھايۋاننىڭكى ئۆزىنى قان ئاقىتىش ئارقىلىق بۇنداق ئۆلگەن بولسا، بىسمىللا دېگەن بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ھالالچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. بابۇ زەبىھەتىل ئەرابى ۋە نەھۋىھىم. مانا بۇ ئەرابىيلارنىڭكى بوغۇزغان ھايۋانلىرىنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر. ئەمدى ئەرابىي دېگەن كىم؟ ئەرابىي دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبۇننىڭكى جەمئىسى ئەرابىي بولىدۇ. ئەرەب دېگەن گەپنىڭ ئۆزى مۇپرەت، ئەرابىي دېگەن جەمئىي. ئەرابىي دېگەن گەپ ئەمدى جەمئىي بولسىمۇ، ئۇ چاغدا بەزىدە بۇ جەمئىي، يەنى بۇ ھېلىقى مۇپرەت يوق، جەمئىي دەيدۇ. ئەرابىي دېگەن گەپ شەھەردە ياشىمايدىغان، شەھەرنىڭكى سىرتىدا ياشاپ تۇرۇپ، شۇ يەردە مانا دېھقانچىلىق، بولۇپمۇ چارۋىچىلىق دېگەن ئىشلارنى قىلىدىغان، ئۇ شەھەرگە چىقىپ كىرمەيدىغان، كىرىپ قالسىمۇ ئېھتىياجى ئېپلا شەھەرنىڭ ئۆزىنىڭ يېزىسىغا كېتىدىغان. مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەراب دەيدۇ ئەرەبچىدە. بۇ نېمە ئۇ؟ ئەراب. يەنى سەھرالىق دېگەن چۈنكى. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆلتۈرگەن ھايۋانلىرىنى يېسەك بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇنى بۇنداق دېيىشىچە، چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە دىننىڭكى رەسمىي مانا ئۇ ئومۇملىشىش ئەھۋالىنىڭ ئۆزى شەھەرلەردە بولىدۇ. شەھەرلەردە بولغاندىن كېيىن يېزا قىشلاقنىڭ ئۆزى ناھايىتى يىراق. ئۇلارنىڭكى ئەھكامنى ئاڭلاپ نېمە قىلىشقا ئۇنچە كەلمەيدۇ، ۋاقىت يەتمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلار ئومۇمىي مۇسۇلمان. مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ چاغدا بۇنىڭكى ئۆلتۈرگەن ھايۋانلىرىمۇ يېسەك بولامدۇ، ھالالمۇ، ھالال ئەمەسمۇ؟ ۋە ئۇلارغا ئوخشايدىغان، مانا ئۇلارغا ئوخشايدىغان يەنە باشقا ئاشۇنداق چۆل جەزىرەدە، تاغدا ئاشۇنداق ياشايدىغان نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. ئۇلارنىڭكى ئۆلتۈرۈپ ئەكەلگەن ھايۋانلىرىنىڭ ئۆزىنى، ئۆلتۈرۈپ ئەكەلگەن ھايۋاننىڭ ئۆزى مۇشۇنداق يېسەكچۇ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت ئەنھادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر قوم دېدىلەر ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، جەزمەن بىر قوم بىزلەرگە بىر گۆشنىچۇ ئېلىپ كېلىدۇ. نېمە ئۇ؟ ئەرابىيلار. سىرتتىن، ئاشۇ شەھەرنىڭ سىرتىدىن بىر مۇنچە قوم بىزگە بىر گۆشنى ئېلىپ كېلىدۇ. بىلمەيمىز بىز، ئاللانىڭ ئىسمى ئۇنىڭغا دېيىلدىمۇ ياكى دېيىلمىدىمۇ؟ بىز ئۇنى بىلمەيمىز، كۆزىمىز كۆرمىدى. ئەمما ئۇلار مۇسۇلمان. ئەمما دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەممۇ ئەلەيھى ئەنتۇم ۋە كۇلۇھۇ. ئۇ چاغدا سىلەر ئاشۇنداق شەك قىلىپ قالغان بولساڭلار، ئەمما بۇ مۇسۇلمان. ئاشۇنداق شەك قىلىپ قالغان بولسا، ئۆزۈڭنىڭكى ئۆزۈڭ شەك ئەمدى بۇ. شەك بولغان شەكنى يوقىتىش ئۈچۈن قانداق قىلىڭلار؟ ئۇلارغا سىلەر بىسمىللا دەڭلار ۋە ئۇنىچۇ يەڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. بۇ يەردە شۇ چاغدا شەھەر مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭكى يېزا قىشلارنىڭ ئۆزى بۇ نېمە 100% مۇسۇلمان بولۇپ بولالمىسىمۇ، ئۇ چاغدا بىر مۇسۇلمان. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئەھكامنىڭ دېگەندەك ھەممە يېرىنى شۇ بىلىپ بولالمايدۇ، ھەممە يېزا يىراق يەردە بولغاندىن كېيىن. ھەم بۇنىڭ ۋاقتىمۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاشۇنداق بىر گۇمان ئىش بولۇپ قالغان بولسا، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن مەسىلە قانداق قىلىڭلار؟ بىسمىللا دەپ، مانا يېسەڭلارچۇ بولىدۇ دەيدۇ. بۇ يەردە ئانىڭكى، مالنىڭكى ئۆزى ھارام، ھارام، مانىلار ھالال دېگەنلىك ئەمەس. سىلەر ئاشۇنداق بىر گۇمان بولۇپ قالغان بولسا، ئەسلى مۇسۇلمان بۇ. ئۇنىڭكى زادى ئۇ ھېلىقى ھارام بولغان نەرسە بولسا، ئۇ بىسمىللا كاپىرنى بىرسى ئۆلتۈرۈپ، بىر ھايۋان ئەكىپ بەرسە، بىر ئۇ چاغدا ھەرقانچە بىسمىللا دېسەكمۇ ھالال بولمايدۇ. ئەمما ئاشۇنداق سىلى گۇمان قىلىپ قېلىپتۇ قەلبىڭلاردا، ئۇ چاغدا كۆڭلىنى راھەتلەندۈرۈش ئۈچۈن بىسمىللا، بىسمىللا دەۋاتساڭ بولدى ئەمەسمۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. بىزمۇ مانا ئاشۇنداقچۇ يېسەكچۇ بولدى. ئەگەر مۇسۇلمان تۇرۇپ، ھەممىمىز مۇسۇلمان تۇرۇپ، مەن مۇسۇلمان دەپ، مۇسۇلمانلارنىڭكى شەكلىنى قىلىپ، ناماز ئوقۇپ، مەسچىتكە كىرىپ، مۇشۇنداق جامائەت قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىدىن گۇمان قىلىپ، يەنە بۇ قانداق گۆشتۇ، ھالالمىدۇ، بىسمىللا دېدىڭمۇ، دېمىدىڭمۇ دېيىشنىڭ ئۆزى ئوبدانچۇ ئەمەس. بۇ مۇسۇلمانلارغا قىلغان يامان گۇمانچۇ بولىدۇ. بۇنداق گۇماننىڭ ئۆزى ئېغىر دەرىجە نېمە ئۇ؟ گۇناھ. ئەمدى شۇنداق بولۇپ قالسا، ئەگەر سىز ئاشۇنداق بەك ھەددىدىن زىيادە بەك تەقۋاكەنسىز، ئۇ چاغىڭىزدا ھەددىدىن زىيادە بەك ئاشۇنداق ئىلغاپ كېتىدىكەنسىز، ئاشۇ قىلدىن شۇ 40 ئاشۇنداق يېرىق قىلىدىكەنسىز، قالغان ئادەم ياراتمايدىكەنسىز. ئاشۇنداق بولسا، يەنى خاۋارىج ئېتىقادىدا. ئاشۇنداق بولسا قانداق قىلىڭ؟ سىز قىلىۋېتىڭ. سىز قىلسىڭىز يېسىڭىز بولىدۇ دېگەن گەپ. ئەگەر ئۇ مۇسۇلمان بولمىغان بولسا ياكى بىسمىللا دېمىگەن ئۇققان بولسا، ئۇ چاغدا قەتئىي بىسمىللا دېسىمۇ نېمە ئەمەس ئۇ؟ ھالالچۇ ئەمەس. بۇنىڭكى ھەدىسىنى قاراتقان يېرىچۇ ئاشۇ ئەمدى. دەيدۇ. دېدى ئائىشە، ۋە بولغان ئىدى بۇلار، مانا كۇپۇرغا زامانى يېقىن ئىدى. يېڭىدىن مۇسۇلمان بولغان ئادەم ئىكەن. مۇشۇنداق بولۇپ قالسا، دېگەنمىدۇ، دېمىگەندۇ گۇمان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا سىلىچۇ دەڭلار. يەنى كۇپۇرغا يېڭى مۇسۇلمان بولغان ئادەم دېگەن گەپ. بۇ. ئەگەشتى بۇ ھىشامغا. ئەلى بولسا داراۋەردىدىن. ئۇ يەنە ئەگەشتى بۇ ھىشامغا. ئەبۇ خالىد ۋە زۇپاۋى دېگەن ئادەم مۇتابەئەت قىلىپ، بۇ ھەدىسنى يەنە بىر يول بىلەن رىۋايەتچۇ قىپتۇ. بۇ ئەھلى كىتابلارنىڭكى ئۆلتۈرگەن ھايۋانلىرىنىڭ، بوغۇزلانغان ھايۋانلىرىنىڭ ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر ۋە ئۇلارنىڭكى مەن ئىش يېغىنى، ئىش يېغىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. نېمىدىن ئۇ ئەھلى كىتاب بولغان ئەھلى ھەربتىن. نېمىكەن؟ مۇسۇلمان بىلەن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىدا دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان مۇسۇلمان پۇقراسى ئەمەس، قارشى تەرەپتىكى ئىكەن. ۋە ئۇلارنىڭكى غەيرى. ئۇلارنىڭ غەيرىمۇ ئەھلى ھەربنىڭ، يەنى نېمىكەن؟ زىممىي ئىكەن. مۇشۇ زىممىيلارنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇنداق ئۆلتۈرگەن ھايۋانلىرىنىڭ ئۆزى ۋە ئۆلتۈرگەن ھايۋاننىڭ ئىش ياغىنىڭ ئۆزى قانداق بۇ؟ ھالالمۇ، ھاراممۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگىنىمۇ باب دەيدۇ. مانا دېدى ئاللا تائالا، مانا ئاللا تائالانىڭكى، اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. ئاللا تائالا بۇ ئايەتتە بۈگۈن سىلىگە پاكىز نەسكىرە، پاكىز نەسكىرەنىڭ ئۆزىنى ھالالچۇ قىلىندى. يەنى بىز مۇسۇلمانلارغا ھالال قىلغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە؟ پاكىز. پاكىزنىڭ ئۆزى، ئۇ يېسەك بىزنىڭكى بەدىنىمىز، بىز يېسەك بىزنىڭكى بەدىنىمىزگە، شۇنداق ئەقلىمىزگە، ئەخلاقىمىزغا ياكى بىزنىڭ روھىي پسىخولوگىك ئەھۋالىمىزغا زىيانلىقچۇ ئەمەس. بۇ نېمە قىلىدۇ؟ پايدىچۇ ئېلىپ كېلىدىغان نەرسىنىڭ ئۆزى، بۇ نېمە؟ ھالال. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھالال ۋە ھارامنىڭكى پەرقى نېمە؟ ھالال بىلەن ھارامنىڭكى پەرقىنىڭكى ئاساسىي ھېكمەت، ئۇنىڭكى نېمە سەۋەبى، يەنى پەلسەپىسى پاكىز ۋە پاسكىنا. ئەمدى پاكىز پاسكىنىنىڭ ئۆزى بۇ نېمە بىلەن كېلىدۇ؟ بىر قۇرئان ۋە ھەدىسنىڭكى سايىسىنىڭ ئىچىدە كېلىدۇ. ئۇنىڭكى ئۆزىنىڭكى بۇنىڭدىن سىرت، ۋەھىيدىن سىرتتىكى بىر نەرسە كىرىش ئارقىلىق بۇ نەرسە كىرگەن ئۆزىنى ئۇنىڭ بىلەن ئۇققىلى بولمايدۇ. يەنى قۇرئانغا ۋە ھەدىسكە ئەگەشمەي تۇرۇپ، ما نەرسە پاسكىنا، ما نەرسە نېمە، پاكىز دېيىش نېمىسى يوق، ھەققىچۇ يوق. ئۇنى ھەمچۇ ئۇقمايدۇ. مەسىلەن، بۇنداق دېيىشنىڭ ئۆزى ھازىر دەۋردە دېيىلىۋاتقان گەپ. ئەمدى بۇلارنىڭكى ئىش يېغى. ئەمدى بۇنىڭكى ئۆزى نېمە قىلىندى؟ ھالالچۇ قىلىندى. شۇنىڭدەك، مانا ئەھلى كىتاب، كىتاب كەلتۈرۈلگەن كىشىلەر بار. خىرىستىيان، يەھۇدىي. بۇلارنىڭكى ئۆلتۈرگەن ھايۋاننىڭ ئۆزى سىلى ئۈچۈن نېمە؟ ھالال. ۋە سىلىنىڭكى ئۆلتۈرگەن ھايۋانلىرىڭىز ئۇلار ئۈچۈن نېمە؟ ھالال دېدى. ھالال بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆلتۈرگەن ھايۋانلىرىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھالالكەن. ئۇنى يېسەك نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دېدى زۆھرى، يوق چاتاق، مانا ئەرەب خىرىستىيانلارنىڭكى ئۆلتۈرگەن ھايۋانلىرىنى يېسەك ھېچقانداقچۇ چاتاق يوق. دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەرەب خىرىستىيانلىرى بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، مۇنۇ بىزەنس سۇلالىسىنىڭ ئۆزى مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ شىمال تەرىپى بولغان، ھازىرقى مۇشۇ شام دەۋاتقان، ئۇ چاغ شامنىڭكى ھەممىسى شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ھازىرقى شام، پەلەستىن، ئۇردۇن، مۇشۇ لۇبنان ھەممىسى شام دىيارىغا كىردى. مۇشۇنىڭكى ئۆزى شۇ بىزەنس سۇلالىسىنىڭكى مۇستەملىكىسى ئىدى. مۇستەملىكە بولغان ئۇنىڭ ئىچىدە بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى خىرىستىيان بولۇپ كېتىپتىكەن. مۇشۇنداق بولۇپ كېتىپتىكەن. مانا شۇنىڭ ئىچىدە بەنى تەغلىب دەيدىغان بىر قەبىلە بار. كېيىنكى ئۇزۇن زامانغىچە شۇنداق خىرىستىيان دىنىنى تۇتقان. بۇنىڭ قارىتا ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ باشقىدىن بىر كېلىشىم قىلىپ، ئاندىن كېيىن چىقىدىغان زېمىننىڭ ئۆزى مانچىلىك ۋە دەپ دېيىشكەن قەبىلە. مانا مۇشۇنداق بىر قەبىلە بولۇپ قالغان بولسا، خىرىستىيان ئەرەبلەرنىڭ ئۆزى بۇنى يېسەك بولىدۇ. چۈنكى ئۇلار ئۆزىنىڭكى دىنىغا رەسمىي ئېتىقاد قىلىدۇ. چۈنكى ئۇنىڭكى دىنىنىڭ ئەسلىسى بىلەن ئىسلام دىنىنىڭ ئەسلىسى ئۆزگەرگەن ۋاقىتتىكى ئەسلىسى ئوخشاش. بۇ نېمە ئېتىقاد قىلىدۇ؟ ۋە ئەگەر سەن مانا ئاتاپ قالساڭ، شۇ خىرىستىياننىڭ ئۆزىنى ئاتايدىكەن، ئاللانىڭكى غەيرىنىڭ ئىسمىنى ئاتايدىكەن. بوغۇزغان ۋاقتىدا ئۇنى يېمە دەيدۇ. ھازىر قانداق قىلىدۇ ھازىر خىرىستىيانلار؟ ئاللانىڭ ئىسمى دەمدا؟ دېمەيدۇ. ئۇنىڭ كارى يوق. ئۇ ئەگەر ئاڭلىمىغان بولساڭ، جەزمەن ئۇ خرىستىياننىڭ ئۆزى بۇنداق بىر گەپنى، ئۇ چاغدا نېمە قىلدى؟ ئۇنى ئاللا ساڭىچۇ ھارام، ھالالچۇ قىلدى. ئۇنى نېمە قىل؟ ئۇنىڭ ئۈچۈن ۋە ئاللا ئۇنىڭ كۇپۇرىنى بىلدى. بىلىپ تۇرۇپ ماشۇنداق شۇ ھالال قىلدى. ئۇنى يېسەڭچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى شۇنداق بولغاندىن كېيىن بۇ گەپتە شۇ. ئەگەر بىز بۇنى بىر، ئەگەر بىلىپ قالساق كۇپۇرنىڭ ئېنىق ئىكەنلىكىنى، ئامال بار يېمەسلىكىمىزچۇ كېرەك. بۇ ھازىرقى كۇپۇر ئەمەس، ھازىرقى كۇپۇردىن ئېشىپ چۈشىدىغان دىنسىز، ئاتېئىست بۇ. ۋە زىكىر قىلىدۇ ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ ھەدىسنىڭ، يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى. ۋە دېدى ئىمام ھەسەن، نېمە، ھەسەن بەسرى، ئىبراھىم نەخەئىي، يوق، ھېچقانداق چاتاق. مەن ئەقلاتنىڭكى بوغۇزغان ھايۋاندا يېسەك ھېچقانداق چاتاق يوق. يەنى خەتمە قىلغان بىر ئادەمكەن. ئەقلەت دېگەن نېمە؟ قۇلۇپ، يەنى خەتمە قىلمىغان ئادەم دېگەن گەپ. خەتمە قىلماي، ئۇ چاغ خەتمىنىڭكى سۈننەت ئىكەن، ئوقۇپ بولالماي ياكى ئىمكانى يوق. ئۇ ئادەم چوڭىيىپ كېتىپتۇ. چوڭىيىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا سەن بۇ ئادەمنى ئاشتاق نېمىنى، ئاشتاق قوينى يو بىنى بوغۇزلاپ، بىسمىللا دەپ، ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭكى نېسى يېسەكچۇ بولىدۇ، دېدى. ۋە دېدى ئىبن ئابباس، ئۇلارنىڭكى تائاملىرى دېگەن گەپ، قۇرئانى كەرىمدىكى تائامۇھۇم دېگەن گەپ، ئۇلارنىڭكى زەبائىھۇم دېگەن گەپ. يەنى ئۇلارنىڭكى بوغۇزغان ھايۋانلىرى دېگەن گەپ. بۇنى مۇراد قىلىمىز. بولمىسا تائام دېگەننىڭ يېمەك ئىچمەك دېگەن گەپ. بۇ ھالال دېگەن گەپ. ئۇ چاغدا يېمەك ئىچمەك ئاپىرىپ يېسەڭلا بولاپلا دېگەن گەپ. ئۇنداق ئەمەس دەيدۇ. بۇ نېمە؟ ئولچۇلار ئۆلتۈرگەن ئۆزىنىڭكى دىنىغا ئاساسەن، مانا ئاللانىڭ ئىسمىنى دەپ، ئۇ چاغدا غەيرىي ئىسمىنى دېمەي، يا ئىسانىڭ ئىسمىنى دېمەي، ئاشتاق قىلغان بولسا، بۇ نېمە؟ ھالال دېگەن گەپ بولىدۇ، دەيدۇ. ئابدۇللا ئىبن مۇغەپپەل رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، بىر بىز مۇھاسىرە قىلغۇچى ئىدۇق خەيبەر. مانا قەسرىسىنى، ساراينىڭ ئۆزىنى بىز مۇھاسىرىچۇ قىلغان ئىدۇق. مانا 10 نەچچە كۈن مۇھاسىرىچۇ قىلغان. شۇڭا ئاتتى بىر ئادەم، بىر تاغانىكى، ئۇنىڭ بىر قاچىنىكى، ئۇنىڭدا ئىش ياغ بار. ئىش ياغ بار، تاغنى نېمە دەپ قىپتۇ؟ مانا ئاشۇ نەرسىنى ئېتىپتۇ. ھايۋان ئىش ياغ بار. شۇ ئاتقاندىن كېيىن مەن ئېتىلدىم دەيدۇ، ئۇنى ئالىمەن دەپ. يۈگۈرۈپ بېرىپ ئالاي دەپ. شۇنداق قىلىشىمغا، شۇ ئۇنى شۇنداق قارىدىم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. شۇڭا ئۇنى ئېلىشتىن مەن ھايا قىلىپ قالدىم. دەيدۇ. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەن بولسا، مەن ئالىتتىم، ئالغاندىن كېيىن يەيتتۇق، بۇ ھالال بولاتتى، دەيدۇ. يەنى دېمەك، مەن ئاشۇلارنىڭكى، ئاشۇ ئۆلتۈرگەن ھايۋاننىڭ ئىش يېغى نېمە ئىكەن؟ ئۇ ھالال ئىكەن. چۈنكى ئۇ يەھۇدىي بولسىمۇ، يەھۇدىيلارنىڭ ئۆزى ما خىرىستىيانلارغا ئوخشىمايدۇ. بۇ يەھۇدىينىڭ ئۆزى بىر قەدەر مۇتەئەسسىپ. نېمە، ئۆزىنىڭكى خاتا دىندا بولسىمۇ، چىڭ تۇرغان، ھالال ھارامنىڭ مەسىلىسىدە ئېغىر چىڭ تۇرغان ئادەملەر بۇ. يەنى ئۇنىڭكى بىر قانچە قەبىھ پىرقىلىرى بار، شۇلارنىڭكى قاتارىدا بۇلارمۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى ئۆلتۈرگەن ھايۋانلىرىنىڭ ئۆزى يېسەكچۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما بۇنىڭكى ئېتىقادى مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، مۇتەئەسسىپ بولغانلىقى بۇ ئىرقچىلىق، تەئەسسۇبىيەتتىن ئىبارەت بولغان نەرسە بۇ ناھايىتى ئېغىر. بولۇپمۇ نېمىشقا؟ ئۇنىڭكى ئېتىقادىدا يەھۇدىي مىللەت، داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى، مۇسانىڭكى نەسلىدىن كەلگەنلەرنىڭ ئۆزى، يەنى ئىبراھىمنىڭ نەسلى دەيدۇ. بۇلارنىڭ ئۆزى قالغان ئىنسانلاردىن ئەڭ يۇقىرى ئۇلۇغ ئىنسان. قالغان ئىنسانلارنى ئاللا تائالا بىزگە خىزمەتچى قىلىپ، قۇل قىلىپ يارىتىپ بەرگەن. بولۇپمۇ مۇشۇ پەلەستىندە ياشاۋاتقان ئاشۇ ئەرەب خەلقى دەيدۇ ئەمدى. شۇڭا بۇلارغا ھېچقانداق رەھىم قىلماستىن، بۇلارغا زۇلۇم قىلىپ قىلىشىنىڭ سەۋەبىچۇ مۇشۇ. بۇنىڭكى ئېتىقادى مۇشۇ ئېتىقاد بولغانلىقى ئۈچۈن، شۇڭا يەر شارى خاراكتېرلىك مۇشۇنداق مىللەتچىلىك، تەئەسسۇبىيەت، ئىرقچىلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەزەرىيە، مۇشۇ پىكىرنى قوزغاپ ئەچىقىپ، مۇشۇنداق تېرىۋاتقان ئادەملەر بۇلار. نېمە؟ نەدە كۆرسە، بىر يەھۇدىي كۆرسە، مېنىڭكى، بىزنىڭكى يەھۇدىيىمىزنى قاۋاتتى، ئۇرۇۋاتتى، تىلىۋاتتى دەپ، ئاشۇنداق، ئاشۇ دىننى ھازىر چوڭ ئادەملىرىمۇ، سىياسىي ئادەملىرىمۇ بۇ گەپنى قىلىۋاتىدۇ. بۇنى شۇ قىلىۋاتىدىكەن. ئارالىقسىز يەھۇدىينى كۆرسىتىدۇ. باشقا نەرسە كۆرسەتمەيدۇ ئۇلار. ياردەممۇ يوق باشقىلارغا. مۇشۇنداق. دەيدۇ، دېدى ئىبن ئابباس، ئۇلارنىڭكى تائاملىرى دېگەن گەپ، ئۇلارنىڭكى زابائىھلىرى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەھلى كىتابلارنىڭكى، ئۆزىنىڭكى يەھۇدىي ناسارا بولسۇن، ئۆزىنىڭكى دىنىغا ئېتىقاد قىلغان، ھەممە خىرىستىيان ھەممىسى ئۇنداق ئەمەس. شۇنىڭ دىنىغا ئېتىقاد قىلغان ئاشۇ بىسمىللا دېگەن ۋاقتىدا ئىسانىڭ گېپىنى دېمەي، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى يا باشقا نەرسە ئاللانىڭ ئىسمى دەيدىغان مۇنداق بولغان بولسا، ئۇنى يېسەك نېمىكەن؟ ئىش ياغ بولامدۇ، ئۇنى يېسەكچۇ دۇرۇسكەن. دەيدۇ، ئايەتتە بولغاندىكىن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.